الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ اور ناظرین، پروگرام بٹ کڑاک گھن کے حاضر خدمت ہاں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار پروگرام گھن کے آندے سے اور ساݙے پروگرام دے جناب خوبصورت لوگ ساݙے نال موجود ہوندن، خوبصورت فنکار موجود ہوندن جناب۔ اور اوویں ہی اڄ تھوڑا جیہا کجھ فنی خرابی دی وجہ کر کے تھوڑا جیہا اساں لیٹ تھی ڳئے سے۔ سب توں پہلے تاں میں تمام ݙیکھݨ والے کولوں معذرت خواہ ہاں، کیونکہ لیٹ تھیوݨ دی، کیونکہ کافی سارے دوست ایسے ہوندے جیڑھے پروگرام دی انتظار دے وچ ہوندے۔ تہاݙیاں محبتاں، تہاݙا پیار ہمیشہ ساݙے نال رہندا ہے اور ساݙے پروگرام کوں تساں پسند کریندے وے، جھوک ٹی وی کوں تساں پسند کریندے وے، اے تہاݙا پیار ہے۔ اور جھوک ٹی وی دی کامیابی تہاݙی کامیابی ہے، ساݙی کامیابی ہے، پورے سرائیکی وسیب دی کامیابی ہے۔ تے ناظرین، اڄ دے ساݙے پروگرام دے جناب خوبصورت مہمان، خوبصورت سنگر، ساݙے سرائیکی وسیب دا بڑا پیارا جیہا، سوہݨا جیہا ناں، ایویں چڑھدا جیہا فنکار، ایویں مٹھی جیہی آواز دا مالک۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ایں پروگرام وچ تساں وی ساݙے نال شامل تھی سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582، تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ ساکوں کال کریسو، ساݙے پروگرام وچ شامل تھیسو، پروگرام دے وچ شامل تھی کے ساکوں ضرور ݙسیسو کہ تہاکوں پروگرام کیسا لڳدا پئے۔ تے ناظرین، پروگرام دے نال جڑے رہسو اور ݙیہدے رہسو جھوک ٹی وی، اور جھوک ٹی وی دا تساں پروگرام یوٹیوب چینل دے اتے ونڄ کے لائیو پروگرام سارا سݨ سڳدے وے، ݙیکھ سڳدے وے، ساݙے پروگرام وچ شامل تھی سڳدے وے۔ اور اڄ ساݙے پروگرام دے جناب معاشرے دے ٹردے پھردے کریکٹر موجود ہن۔ اڄ ساݙے نال جیڑھے جیڑھے لوگ موجود ہن، یقیناً بڑا مزہ آسی تہاکوں اڄ دے پروگرام دا۔ اڄ دے پروگرام وچ تہاکوں بڑی ساری چس آسی اور یقیناً تساں چس چیسو اڄ دے پروگرام وچ۔ تے اڄ دے پروگرام وچ جناب ساݙے نال جیڑھے خوبصورت گلوکار، خوبصورت فنکار، تحصیل میلسی دے نال جنہاں دا تعلق ہے جناب رب نواز سلیمی صاحب ساݙے نال موجود ہن جناب۔ اساں آپ دے شکر گزار ہیسے، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا اور ساݙے پروگرام دی زینت بݨے جناب۔ اور رب نواز سلیمی صاحب دے نال نال جناب ساݙے نال ہک ماسی موجود ہے جیڑھی مختلف کوٹھیاں تے مختلف کپڑے پڑیندی ہے تے مختلف بھانڈے دھوندی ہے تے مختلف لوگاں دے بھانڈے بھنیندی وی ہے۔ انہاں دے نال نال جناب ساݙے نال اڄ ٹردا پھردا، کیونکہ اڄ کل گرمی ہے ناظرین، بڑی ساری گرمی، تھکا ہویا ہوندا ہے، ترٹا ہویا ہوندا ہے، بندے دے سر وچ درد ہوندی ہے، لتاں وچ درد ہوندی ہے۔ ہک ایسا کریکٹر موجود ہے اڄ دے ساݙے پروگرام دے وچ جیڑھا پیسے زیادہ گھندا ہے تے کم تھوڑا کریندا ہے جناب۔ ساݙے نال جناب اڄ مالشی صاحب موجود ہن اور انہاں دے نال نال جناب تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی، لکڑ تے بانسری وڄاوݨ والا شخص ساݙے نال موجود ہے جناب۔ انھا، بالکل انھا۔ اے انھا او انھا ہے جیڑھا کم سے کم خرائط وی پنے تے 500 دے نوٹ توں گھٹ۔ تے ناظرین، تہاکوں بڑا سارا مزہ آسی۔ تے اساں اڄ دے مہماناں دے نال ڳالھ بات دا سلسلہ شروع کرینے۔ سب توں پہلے السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تہاݙے سنگ وچ کوئی مسئلہ ہے بھائی جان؟ اچھا، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے سائیں؟ اللہ دا احسان۔ اڄ ماشاءاللہ تساں جھوک ٹی وی دی زینت بݨے ٻیٹھے وے، کیسا لڳدا پئے؟ ماشاءاللہ سائیں، کوئی جواب ہی نہیں۔ جواب ہی نہیں؟ جی، بہت۔ بس ایندا مطلب ہے جواب ہی کائنی۔ نہ سائیں، ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ۔ مزہ آندا پیا۔ اچھا۔ ہاں، اوں توں بعد ساݙے نال ماسی موجود ہے، پتہ نہیں کیندی ماسی ہے، بس ماسی ہے۔ ناظرین، اڄ کل کیونکہ گھراں دے وچ جیڑھیاں عورتاں کم کریندیاں ہن، او یقیناً اتنا ہک نقصان کریندیاں ہن، اتنا ہک نقصان کریندیاں ہن کہ جیندا حساب نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہاں میں، تساں سݨاؤ؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ چوکھے کپڑے لوگاں دے پاڑے وے؟ چار پنج کپڑے پاڑے نے، زیادہ تاں نہیں پاڑے۔ چار پنج؟ ہاں۔ چلو ول، جیڑھے پروگرام ݙیہدے ٻیٹھے ہوسن جنہاں دے گھریں توں کم کرینی۔ السلام علیکم بھائی جان۔ سر تے تیل لاوݨ دا 200 روپیہ، ٻانہاں گھٹݨ دا 300 روپیہ، لتاں تے تیل لاوݨ دا 500 روپیہ۔ صرف؟ تے وعلیکم السلام۔ اچھا، کجھ غیرت تاں کرو، تھوڑے پیسے تے گھنو، لوگ بھکھ توں مردے پئن تے تیل لاوݨ دا 500 تے 700، تھوڑی جیہا ہتھ رکھو۔ اے پیسے ہن؟ ہاں، ٻیا کیا ہے؟ ݙسو، اے تاں ایویں سمجھو تو پیر وچوں چوانی گھندا پیا میں۔ اچھا۔ ہاں۔ میں کہا سئیں، السلام علیکم۔ جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ خیر ہے، ٹھیک ہو؟ ایݙے پھڑکو، میں ایݙے آ، ایݙے۔ کیا جا مریندا ٻیٹھا؟ تہاݙی سڄی سائیڈ تے۔ اے ݙسو، جیڑھی رن آہدی ٻیٹھی کپڑے پھڑیندی ہاں۔ ہاں۔ ایہو تاں پھڑواؤ ساݙے کپڑے۔ ہاں جی۔ اڄ ساݙے کپڑے تاں پھڑواؤ۔ کجھ غیرت اکھیں توں یار، آپ آہدی ٻیٹھی ہے بھئی کپڑے میں پھڑیندی ہاں، چار پنج بندے دے کپڑے پھاڑ ڳئی۔ چار پنج بندیاں دے نہیں ہے بھائی، انا اللہ۔ اچھا ناظرین، ایہو جیہا جیڑھا ٻڈھڑ ہوندا نا، بھاویں اکھیں ہوون نہ ہوون۔ جمعرات بھری مراد، اللہ دے ناں تے۔ اڄ اتوار ہے بھائی جان، اڄ اتوار ہے۔ اللہ دے ناں تے کپڑے تاں پھڑواؤ۔ ایہو جیہا انا بندہ، اکھیں ہوون نہ ہوون، گوݙیں اچ ساہ ہووے نہ ہووے، عادتاں توں پورا ہوندا ہے۔ میں کہا سئیں، کیا حال چال ہے جناب؟ شکر الحمدللہ، تساں سݨاؤ؟ جی، اللہ دا کرم۔ ٹھیک ٹھاک ہو؟ جی، جی۔ تہاݙے ݙو رناں انا؟ ہل، ہل، ہل۔ ہیں؟ تہاݙے ݙو رناں ہن۔ تہاکوں کہیں ݙسے؟ رضوان تہاݙے نال ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ ݙو رناں تہاݙے ہن نا؟ جی ہاں۔ ہک تہاݙے کول آݨ بچی ہے۔ ہاں۔ ہک بھڄ ڳئی ہے۔ جی ہاں۔ میں کیتی اوندے نال۔ ہاں؟ اڄ کل میݙے کول ہے۔ تہاݙے کول ہے۔ تے کوئی مسئلہ کوئی نہیں، ہمیشہ دھیاں پیو ماں دے گھر رہندیاں۔ ہاں، دھیاں بھیݨیں جنہاں دے ہوسن، ہوسن۔ اساں تاں مشہور اولاد دا پتر ہی۔ اچھا، توں ہیں انھا، تیکوں رناں دا کیویں، خوشبو کیویں آوے دی؟ بس، اے کیا پچھ کیتے ہی؟ ہاں۔ کیا پچھ کیتے؟ میں کوئی اللہ معافی کرے تہاݙے گھر دا حال پچھ۔ ہیلو۔ بیٹھا کتھے؟ اے میں ایݙے آں، ایݙے آں۔ کتھاں؟ اے اتھائیں آ پیا، اتھائیں۔ اے پروں، پروں نال آ پروں۔ اے ایݙائیں، ایݙائیں، ایݙائیں۔ اچھا۔ ہاں۔ تے ڳالھ ہی میں ہاں۔ جو کیا پچھیا ہئی؟ میں پچھیا ہئی بھئی توں ہیں اکھیں توں انھا۔ ہاں۔ تیکوں بندے تے عورت دا پتہ کیویں لڳ ویندا؟ ہاں۔ بندہ جیڑھی سینٹ لا تے آندے نا، ہاں۔ او میت والی سینٹ ہوندی، میت والی سینٹ۔ اچھا۔ عورت جیڑھی ہے نا، ہاں۔ اے سینٹ پرفیوم مخیوم او لا کے آندی ہے۔ ہاں۔ آئے، ول سمجھدار ہے توں۔ جی ہاں۔ کجھ شرم کر، کجھ تے شرم کر، کجھ غیرت کر۔ کئی شرم؟ بگے تیرے تیلے نے، بزرگ آدمی ہے۔ او بزرگ آدمی ہے، دل بزرگاں دا نہیں ہوندا ہے۔ بکواس کرے۔ اوئے اݙے، اݙے، اݙے ٻیٹھے ہی، اݙے، اݙے ہی۔ کتھاں ٻیٹھے؟ اردو دا پٹھا، شرم نہیں آندی؟ بھائی دل جوان ہووݨا چاہیدا ہے۔ عمر ہے کیا رکھے؟ جی، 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 جی۔ ہاں؟ اچھا، اڄ دے ساݙے پروگرام دے سنر بڑا سوہݨا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا گلوکار وی موجود ہے۔ اللہ رب العزت جنت الفردوس وچ مقام عطا فرماوے۔ سلیم اختر سلیم، کیا بات ہے، سرائیکی وسیب دا بڑا وݙا سہرا ہے۔ کیا بات۔ ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ منصور علی ملنگی صاحب دے ݙو ایسے شاگرد ہوئن کہ جنہاں نے حاجی منصور علی ملنگی دا وی نام روشن کیتا ہے۔ سلیم اختر سلیمی، شہزادہ آصف علی گیلانی۔ سلیم اختر سلیمی ایں ٹائم دنیا فانی توں کوچ کر ڳئے، حاجی منصور علی ملنگی صاحب وی چلے ڳئے، لیکن شہزادہ آصف علی گیلانی صاحب اڄ وی اپݨی سوہݨی تے مٹھی تے پیاری آواز دا جادو جڳیندے ودن۔ تے اچھا، نال میں ݙسیندا ونڄاں، میں سوری بھل ڳیا، بشیر بھٹی صاحب وی ساݙے نال موجود ہیں۔ ناظرین، پچھلے پروگرام وچ وی ساݙے نال ہن۔ اور اڄ انہاں نے خصوصی، کافی سارے دوستاں نے کالاں کیتیاں، کافی سارے دوستاں نے فرمائش کیتی۔ یہ بشیر بھٹی وہ میلسی والا؟ جی ہاں، میلسی والا۔ آیا ہوئے؟ ہاں۔ آیا ہوئے؟ جی ہاں، جی ہاں، آیا ہوئے۔ یار، اللہ آئے تو صحیح، اڳلا تو صحیح۔ الیسی، الیسی، حالی ذرا گنگا ہویا ٻیٹھے۔ تے ناظرین، تساں حالات تو صحیح ہوئے۔ ہک منٹ، میں کو تو ڳالھ کرݨ دے یار۔ بھائی بشیر بھٹی تے چاڑھ والا۔ اچھا، بشیر بھٹی تے چاڑھ۔ حد تھی ڳئی ہے۔ اچھا، سݨویندے ہیں، ہک منٹ چاچا جی۔ بھائی، او کو آکھو۔ او چاچا جی، سݨویندے ہیں، چاچا جی، میری جان، او کو آکھو ذرا الاوے تے صحیح۔ ہاں، الویندا ہے، الویندا ہے۔ تے ناظرین، تہاݙیاں ڈھیر ساریاں فرمائشاں توں بعد اڄ اساں اسپیشل گزارش کیتی، ریکویسٹ کیتی بشیر بھٹی صاحب کوں۔ حالانکہ اڄ بشیر بھٹی صاحب دا ہک پروگرام ہے بہاول پور دے وچ، انہاں دی محبت ہے، انہاں دا پیار ہے کہ اپݨا پروگرام چھوڑ کے تے جھوک دی زینت بݨ ڳئے۔ جناب، السلام علیکم بشیر بھائی، کیا حال چال ہے؟ صحیح، وعلیکم السلام۔ تساں ٹھیک ہے رضوان صاحب؟ جی، جی، الحمدللہ، الحمدللہ، اساں ٹھیک ہے۔ منیر تاج صاحب، تساں بھی ٹھیک ہے؟ بالکل، بالکل، بالکل ٹھیک ہے، بالکل۔ او ایݙے ٻیٹھے، ایݙے۔ جݙے ٻیٹھے دیا۔ صحیح، دل دی ڳالھ ہے، بابا، جیڑھے پاسے ݙیکھے۔ ہاں۔ اچھا، توں کیویں سوہݨی ڳالھ کیتی ہے۔ ہاں۔ اوئے آرام کر، انسان دا بچہ بݨ کے ٻہہ۔ انسان دا بچہ بݨ کے ٻہہ، انسان دا بچہ۔ اڑی کپڑے توں پڑھے۔ اوئے اݙے ٻیٹھے، اݙے۔ کݙے؟ اݙے، کی پاسے؟ اچھا، دور ہے وہ۔ اچھا۔ بشیر بھائی، ڈھیر سارے دوستاں نے فرمائشاں کیتیاں، انہاں نے آکھیا جی بشیر بھٹی صاحب آئے تے ہن، لیکن ٹائم بڑا تھوڑا ہے۔ حالانکہ اساں تہاݙے کولوں کݙے 100، 150 گانا سݨا، لیکن ول بھی دوستاں نے فرمائشاں اے انہاں دی محبت سئیں۔ تے اڄ اساں سب توں پہلے جناب اڄ دے جیڑھے خوبصورت گلوکار، خوبصورت فنکار ساݙے نال موجود ہن۔ انہاں کوں ٹائم ݙیسوں۔ رب نواز سلیمی صاحب۔ تے جی رب نواز بھائی، کیا سݨیندے پئے ساݙے ناظرین کوں؟ بس پنجتن پاک دی تعریف سݨیسوں۔ بے شک، بے شک، ضرور، ضرور۔ اس بعد دنیا داری جو۔ جی بسم اللہ۔ جی ناظرین، سݨدے ہیں خوبصورت کلام تے اڄ دی خوبصورت آواز، اور یقیناً تہاکوں بڑا مزہ آسی۔ ذرا رب نواز کوں آکھو اچا ٻول، ذرا اچا ٻولو۔ رب نواز صاحب، اچا ٻولو۔ ہاں، بالکل، اے ہݨ سامان ختم ہو ویندے۔ قصہ علی دا سڄݨاں مکدا نہیں، انسان ختم ہو ویندے۔ حیدر دے در تے حسرت دا ارمان ختم ہو ویندے۔ ݙوجھا پیر رکاب تے رکھدے نہیں، قرآن ختم ہو۔ پترا بالی دا دنیا تے خوش رہندے۔ او جیڑھا منگتا غازی دنیا دنیا تے خوش رہندا اے، جیڑھا منگتا غازی دا۔ مولا میرا وی گھر ہووے، اتے ململ دی چھاں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے ململ دی چھاں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے ململ دی چھاں ہووے۔ جیڑھا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ ہر شخص دی خواہش ہے کہ میرا گھر ہووے تے گھر دے اتے علماں دی چھاں ہووے۔ اور ناظرین، بے گھر اللہ کرے کوئی نہ ہووے، اور ہمیشہ دعا کرݨی چاہیدی ہے کہ اللہ تعالیٰ ساریاں کوں گھر ݙیوے۔ بے گھر شخص دی کوئی زندگی نہیں۔ تے اچھا۔ اللہ دے راہ تے 10 روپے ݙیو چا۔ او یار، آرام کر تے میں پروگرام کرݨ یار۔ مالش، مالش۔ اے مالش والا ہے۔ جی ہاں۔ مالش کریں گے۔ ہاں۔ پنڈ پنڈ دے کٹھے کیتی ودے پیسے مالش کروا جان۔ اچھا، ویسے ہک چیز مینوں اے ݙس کہ کم سے کم ݙیہاڑی دے کتنے پیسے پن گھندا ہوسیں؟ میں یار جھوٹ نہ ٻلاوے نا۔ ہاں۔ توں کلھا ٻیٹھیں، توں نال ہی۔ میں کلھا ٻیٹھا، کوئی کائنی سݨدا۔ اے ڳالھ ݙسݨ دی کائنی۔ ہاں۔ میݙا مہینے دا فرق 30، 40 ہزار، 60 ہزار نہ تھیوے، ہاں، میکوں نندر نہیں آندی۔ او اچھا، ول پیسے کݙے کریندے؟ ول بینک وچ رکھاں۔ مالش کروا، نندر آسی ول۔ ہیں؟ مالش کروا، نندر آسی۔ نندر نہیں آندی نا، مالش کروا، نندر آسی۔ نندر کیوں کراں؟ توں ہے کتھاں تیری بھیݨ؟ ہے کتھاں تیرے باپ؟ ایݙے ٻیٹھے، ایݙے ٻیٹھے۔ نندر نہیں کر۔ نندر کتھاں؟ آہدا ہے بھئی مطلب 35۔ بڑی مشکل۔ آپ آہدے میکوں نندر نہیں آندی۔ بڑی مشکل نال پہنچا۔ میں پچھدا ہاں کہ بندہ ݙیہدا میݙا پروگرام، نظر میں ککھ نہیں آندا۔ اکھیں کائنی، ول کیویں ݙیہدا؟ آواز تاں آندی ہے۔ ہاں، آواز تاں سبحان۔ سوہݨی آواز۔ ہائے، ہائے، ہائے۔ اے پچھلے ݙیہاڑے میں سݨدا پیا وی او بشیر بھٹی۔ ہاں۔ میں بڑا پراݨا ڄاݨدا ہاں۔ اچھا۔ میں کوں سݨݨ واسطے ملتان ویندا ہاں۔ اچھا۔ پر ݙے ݙیندا ہئی، 20، 25 روپے ݙے ݙیندا ہئی۔ اچھا۔ کرایہ ݙے ݙیندا ہئی۔ ݙیہاڑی توڑ۔ ہاں۔ اچھا۔ سخی بندہ ہے، پیسے۔ یعنی توں کوئی ایسی جگہ کوئی نہیں جیڑھی پنݨ واسطے چھوڑی۔ فقیر بندے ہیں، ویسے ہک جا تے ونڄو۔ اچھا۔ فقیراں دا ونڄݨے۔ جی۔ آواز ایندے ہونے۔ ہاں۔ تے آواز آ رہے ہیں جتھوں پہلے ویندے اللہ بھلا۔ اچھا، ایں ٹائم بینک اچ کتنے ک پیسے ہوسن؟ یار، کوئی ٻیٹھا نہ۔ کوئی کوئی نہیں ٻیٹھا۔ 3.75 لکھ روپے۔ 3.75 لکھ۔ بس۔ ناظرین، اے جیڑھے منگݨ والے لوگ ہوندے ہن، اے انتہائی کنجوس آدمی ہوندے ہن۔ اب 25 لکھ روپے، 25 لکھ، مالش، مالش، 25 لکھ روپے بینک وچ۔ تیرا؟ ہاں، آپ پندا ودے اتنا، اتنا پننے والی 4 لکھ روپے۔ قسمت اپݨی اپݨی ڳالھ۔ جی، جی۔ چنڳا ہے۔ جی، جی۔ او، اے تاں پندا راہسی، مالش نہ ݙیسی، توں تاں مالش کروا۔ چاچا جی، میری ڳالھ سݨو، میکوں لڳدا ہے اے بندہ مالش گھٹ کریندا ہے، جیباں زیادہ کتریندا ہے۔ پتر، ہک واری میں ٻیٹھا ہم ریلوے گراؤنڈ۔ اچھا۔ میں کروائی چا مالش۔ اچھا۔ انہیں ایہو جیہا سرکار میرے سرے پایا۔ ہاں۔ میکوں سکون نال نندر آ ڳئی۔ اچھا۔ میں جو ستم، انہاں آپ رات دے سامݨے میں دھوتی دی جیب وچ پیسے چا کے ڳݨیا۔ اچھا۔ اے سکون آیا ہی؟ پیسے چا کے ڳݨیا۔ اچھا۔ او ݙیندا ٻیٹھا ہئی۔ اچھا۔ میں جو سم ڳیوم، جݙاں میں اٹھیوم، پیسہ ٹکا کوئی نہ ہووے۔ توں بے ہوش۔ میں بے ہوش۔ اچھا، خواتین و حضرات، اکثر ایسا تھیندا ہے کہ جیڑھے مالشی لوگ ہوندے ہن نا، بہت کاریگر لوگ ہوندے ہن، بڑے استاد لوگ ہوندے ہن۔ ہیلو۔ جتھاں جتھاں بندہ کلہا ہے، اوندی ایں طریقے نال مالش کریندے ہن، کوئی پتہ نہیں، گردن دے کول ہک ایسی رگ ہوندی ہے، اوندے تے آہستہ آہستہ مساج کریندے ہن، بندہ بے ہوش تھی ویندا ہے، بس ول اے اپݨا کم کریندے تے او ڳئے۔ ہیلو، سارے مالشی کوئی نہیں ہوندے۔ اچھا۔ ہاں۔ لیکن مالش کرواݨی چاہیدی ہے، سوچ سمجھ کے کرواݨی چاہیدی ہے، خیال نال کرواݨی چاہیدی ہے، کلہی جگہ تے مالش نہیں کرواݨی۔ ہاں، جیلے پیسے نہ ݙیسو مالش توں بعد، ہاں۔ ول ایویں تھیسی۔ اچھا۔ اے ہݨ اتھاں مالش کرݨ آیا۔ پتہ نہیں، میں تاں آپ نوں سمجھ نہیں آندی، چلدے پروگرام تے چا تے ٻہہ ڳئے۔ اچھا۔ اچھا، تساں میں آکھیا چاچے مہمان آئے، اچھا، ذرا صبر، مالش کرا۔ ماسی نال ہی ڳالھ کرݨ۔ آؤ جی، آؤ، ماسی۔ او نویں ڳالھ کرݨ ݙے، لائے توں تے کلہا آیا ٻیٹھا۔ مسجد دے پروگرام وچ اساں آئے ہاں۔ ہاں۔ اچھا، اے ݙسو کہ تساں مہینے دے کتنے کما گھندے ہو؟ پہلے تے چنڳے بھلے پیسے کما لیندے۔ ہاں۔ ہݨ دا کرونا آیا، ننگو ساواں۔ ہاں۔ ہݨ تاں مسیں 1000 روپے نہیں بݨدا۔ اوئے، 1000 روپے مہینے تے نہیں کما سڳدے؟ نہیں، ہاں، نہیں۔ اچھا، اے خالی برتن دھووݨ دے کتنے پیسے مہینے دے؟ اساں لیندے 2000 روپے۔ صرف برتن دھووݨ دے؟ ہاں جی۔ اگر مثال ہے گھر دا پورا جھاڑو پوچا وغیرہ کرݨا ہووے تاں کتنی تنخواہ ہوندی ہے؟ 6000 روپے دے۔ ظلم ہے، ظلم ہے۔ 6000 لین؟ 2000 برتناں دے، 2000 صفائی دے۔ اور 2000 لین، 6 روپیہ پلے دا۔ ٹوٹل 6000 لین؟ نہیں، نہیں، میں 10 گھراں چ کم کرنی ہاں، مسے بݨدے جا کے 20۔ 10 گھراں چ او شودی سویر توں گھن کے شام تک 10 گھراں اچ کم کریندی ہے، 10 گھراں اچ۔ اچھا۔ تہاݙے طرح پندی نہیں۔ اور 60,000 او کما گھندی ہے، توں کیا کمانے مہینے وچ؟ اڑے، دس۔ میرے گھر ہی آسو۔ ہیں؟ ہیں؟ او یار، کجھ شرم کرو، حیا کرو، کجھ شرم کرو۔ 60,000 کجھ تھوڑی جئی شرم ہوݨی چاہیدی۔ کجھ تھوڑی جئی شرم اور حیا ہوݨی چاہیدی ہے کم سے کم۔ اوندیاں مجبوریاں ݙٹھیاں وے؟ او مجبور عورت ہے۔ میں مجبور عورتاں دا وݙا چاوݨ والا۔ اچھا۔ میرے کول جتنا تھی سکے مجبور عورت دی مدد کرینداں۔ کریندے وے؟ جتنا اچھا کم ہے، بہت۔ ناظرین، اے بہت اچھا کم ہے، کہیں مجبور عورت دی مدد کرنا بہت اچھا کم۔ اچھا، ویسے ہک ڳالھ ہے، معاشرے دے وچ ایں ٹائم اتنی بے روزگاری تھی چکی ہے، تہاݙے کاروبار وچ کوئی فرق پیا یا کرونا نال کہ کہیں کوئی فرق نہیں پیا؟ او بھائیا، او کیا کیتی؟ اے کرونا دا خانہ خراب تھی وئے، جتھاں ڳئے کرونا، جتھاں ڳئے کرونا۔ او جیڑھے ݙیندے ہن، خیرات ݙیندے ہن، او آپ منگدے ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ نہیں، کتنے؟ پچھو تے یار، ݙے چا کوئی رب دے ناں دے 5 روپے۔ آہدن بابا کتھوں ݙیوں پنج؟ سویر دی دکان کھولی ہے، پنج آ سڳدے تے ݙے۔ اوئے ہوئے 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 ہوئے، یعنی اتنے کہ لوگ پریشان ہیں۔ پریشان۔ اچھا مالشی صاحب، تساں ݙسو کہ تساں ڈیلی دے کتنے کما گھندے ہو؟ ڈیلی دے؟ جی۔ بس ہکو گاہک ستھرا مل ونڄے، ہاں۔ بس 2500-2600 روپیہ۔ ہکو گاہک ستھرا مل ونڄے۔ ہک بندے کول 2500؟ ہک بندے کول۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جے ایہے جئے فقیر مل ونڄن، ہاں۔ بس ول سمجھو کوئی 1000-1200۔ یعنی ایسے فقیر کول سارے ݙینہہ جیڑھے پنی ودے ہوندے، ہاں۔ بس او اساں نال جیب تاڑے ڳیو سن۔ اچھا، اے کیا فن ہوندا ہے کہ تساں مالش کریندے کریندے بندے دی اس طریقے نال مالش کریندے کہ بندہ کمائی چلوا نہ تے سنگیام بچا دے۔ ہاں۔ گنج ول بھڄ ڳیو سن۔ نہیں، مطلب محنت نہیں کریندے، مالش نہیں کریندے۔ اے کیڑھا ایسا فن ہے؟ سکون نہیں آندا۔ اے سکون صاحب، اے کیڑھا ایسا تہاݙے کول فن ہوندا ہے کہ تساں مالش کریندے کریندے بندہ بے ہوش کر ݙیندے ہو؟ او آپے بے ہوش تھی ویندے ہو، سارا ݙینہہ تھکا ودا ہوندے، جے تیل لڳدے، بس عام تیل دا نہیں ہوندا او۔ تہاݙے کول کیڑھا تیل؟ سپیشل تیل ہے۔ تہاݙا تیل سپیشل ہے؟ ہاں، اودے نال بندے سکون آ ویندے، سمجھ نہیں۔ کیا اوندے وچ مطلب کوئی ایسی چیز پاتی ہوندی؟ نہیں، اے ٻاہر دا تیل ہے، ٻاہر دا۔ ٻاہر دے ملک دا تیل؟ ہاں جی۔ اچھا۔ اتھاں نہیں ملدا۔ تساں کݙاں آپ ہی ذاتی طور تے استعمال کیتا ٻاہر دا تیل؟ کوئی نہ، کیا ضرورت ہے؟ تے جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک۔ ساکوں کال کریسو، ساݙے تے تہاݙے رابطے the number ہے 0300 4955 582۔ اور ساکوں ݙسیسو کہ اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳدا پئے۔ اور ایویں ہی اساں کوشش کریسوں کہ خوبصورت طریقے دے نال پروگرام تہاݙے تک گھن کے آؤں۔ اور اڄ دا جیڑھا فنکار ہے جناب ساݙے نال رب نواز سلیمی، بہت پیاری آواز دا مالک ہے۔ ہݨے سݨدے پئے سے بڑا خوبصورت کلام، بڑا خوبصورت قصیدہ ساکوں سݨیندے پئے۔ ناظرین، تہاݙا تے ساݙا ساتھ رہسی 12 وڄے تک، کیونکہ فنی خرابی دی وجہ کر کے ساݙا پروگرام تھوڑا جیہا لیٹ شروع تھئے۔ تے اساں 12 وڄے تک تہاݙے نال رہسوں۔ اور ہݨ ٹائم تھیندا پئے جناب 10 وڄ کے 20 منٹ۔ تے ایویں ساݙے نال جڑے رہسو، پروگرام کوں وی شیئر کریندے رہسو، ساکوں کال وی کریسو ساݙے پروگرام دے بارے چ۔ اڄ ساݙے نال، ساݙے کول ݙو گلوکار موجود ہن اور ݙوہاں گلوکاراں دے کولوں تہاکوں پیارے پیارے، سوہݨے سوہݨے تے مٹھے مٹھے گاوݨے سݨویسوں۔ تے جی رب نواز بھائی، کیا سݨویندے پئے ہو؟ جمعرات بھری مراد۔ اوئے معاف کرو بھائی، معاف کر۔ عقل نوں ہتھ مار۔ جمعرات آویں۔ سر، کیا سݨویندے پئے ہو؟ دنیا داری سݨیساں۔ دنیا داری دا کیڑھا کلام سݨویندے پئے ہو سرکار؟ بھل بخشاوݨ آئیاں۔ ہائے ہائے ہائے، بھل بخشاوݨ آئیاں ڈھولا دھکے نہ ݙے۔ سلیم اختر سلیمی دی زندگی دا بڑا مشہور و معروف ہے۔ جی بسم اللہ۔ اللہ بخت عروج سلامت رکھی۔ سدا راج کریندا وتی۔ واہ، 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 واہ۔ تا زندگی نویاں سنگتاں وچ وو، سکھی ݙینہہ گزریندا وتی۔ مینوں کوئی نہیں دکھ بے رخیاں دے وو۔ مریندا وتی۔ راہ چھوڑ زوار نوں سکیاں دی، توڑے لاج پلیندا وتی۔ لال پر آندا اے، غلطی معاف چا کر، بندہ بھل ݙتا جاندا۔ والا کے، والا کے، والا، والا کے۔ لال پر آندا اے، غلطی معاف چا کر، بندہ بھل ݙتا جاندا اے۔ بھل بخشاوݨ آئیاں ڈھولا ݙکے ناویں۔ توڑ مناوݨ آئیاں ڈھولا ݙکے ناویں۔ سونے دے در ماہیا، ہوئے تیرے قابل نہیں، میری اکھیاں تے ٹر ماہیا۔ رسی مانگ وٹی ہوئی ہے، کیڑھی کندھی لا چھوڑے، تیری نیت تے سٹی ہوئی۔ واہ، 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 تیری نیت تے سٹی ہوئی۔ دل نساندا تیریاں ساری زندگی اپݨیاں رب دی ذات توں ݙر نہ کر مغروری، تیرے نال دا پیار وطن دا۔ تینوں کیا پتہ قدر قیمت دا، تینوں مفت جو سنگت ڈھائی ڳئی۔ توں تاں مست ریہوں سرداریاں وچ، تیری جائز ناجائز منی ڳئی۔ توں نیک نصیب دی ہر منشا گھر ٻیٹھیاں پوری تھی ڳئی۔ اے تاں میں توں پچھ تیری نوکری وچ، میری قیمتی عمر لنگھی ڳئی۔ ہوندی جی نوں جی ماہیا، پئے تے انصاف چا کر۔ او تیرا بچدا ہے کی ماہیا۔ دل نساندا تیریاں یاد جدائیاں نے۔ ساری زندگی اپݨیاں ڈھولا جی، شاباش جی، کتھاں ہے؟ اتھے آ، اتھے، اتھے۔ ڈھولا دھکے نہ ݙے۔ ناظرین، بڑا خوبصورت گانا سݨدے پئے سے۔ تے کہیں نے بڑا خوب لکھا ہے کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ زندگی دیاں بݨیاں رونقاں کوں صدمات خراب کریندن۔ تے چنڳی نسل دے توڑ نبھا ویندن، کمزات خراب کریندن۔ بڑا خوبصورت گاوݨا سݨدے پئے سے۔ کمزات، کمزات۔ کمزات خراب کریندن۔ خراب کریندن۔ اچھا بابا جی، اے ݙسو بھئی تہاݙی اولاد کتنی؟ میری یار اولاد اے پچھ کہ کتھاں کتھاں کوئی نہیں۔ تے ول تساں مطلب پندے کیوں ودے وے؟ ہاں، تیرا سوال اے سوال ہے۔ جیں ویلے پیو ماء کوں ٹکر کھاندا نہ ݙے سڳن، اساں تھوڑا جیہا کھنگ ٻہوں، گھر والی اودی آہدی ہے، چا منجی تے ٻاہر سٹ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تاں ابا والا ہݨ پنوں نہ تاں ٻیا کیا کروں؟ ویسے چاچا جی، اے بڑی وݙی زیادتی ہے کہ اوہو ماء پیو جیڑھا تہاکوں لاݙاں نال پلیندا ہے، تہاݙیاں فرمائشاں، تہاݙیاں خواہشاں، تہاݙیاں تمام ضرورتاں پوریاں کریندا ہے، تے اگر انہاں تے تھوڑا جیہا ٻڑھاپا آ ونڄے، میں اے سمجھدا کہ جیویں ساݙے تے بچپن ہوندا ہے، جیویں اساں چھوٹے جیہے ٻال ہوندے ہیں، جݙاں ماء پیو بزرگ تھی ونڄے تے انہاں کوں ساکوں ایویں پیار کرݨا چاہیدا ہے جیویں بچپن دے وچ انہاں ساݙے نال پیار کیتا۔ اے صحیح، جیڑھلے پیو ماء بݨسن نا ٻال ساݙے، جی ہاں۔ جیڑھلے بابا آکھݨ والا آ ویسی، اوں ویلے قدر تھیسی جو ساݙا پیو کیویں سݙدا۔ اچھا، ہݨ ول تساں سمدے کتھائیں وے؟ بس جتھاں جیڑھا گھر آ ڳیا سب پورا۔ اچھا۔ فجر کوں اٹھی تاں اتھاں میری اولاد ہوندی ہے۔ اے تے ول تہاݙی بے غیرتی ہے۔ صحیح۔ جتھاں تساں راتی سمدے وے، سویرے تہاݙی اولاد۔ یار، اے ہے تیری سوچ دی ڳالھ۔ ہاں۔ بھائی، جتھاں جو ہے نا، ہاں۔ ہر کوئی جو میکوں چاچا، ماما، تایا۔ ہاں، بالکل، بالکل۔ او میری اولاد نہ جی، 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 بالکل، بالکل۔ کیویں لا لیا؟ بالکل، بالکل۔ ہاں، ہاں، ایویں۔ سݨدا ٻیٹھے۔ اے ایݙے میں ایݙے ٻیٹھا۔ ہاں۔ ایݙے میں ایݙے ٻیٹھا۔ کتھاں؟ اتھاں رات؟ ہاں، اے اتھاں میں ٻیٹھا۔ اچھا، اچھا۔ ہݨ میرے نال ڳالھ کرݨی ہووے تے اتھاں کرݨی ہے۔ ایں پاسے؟ ہاں، ایں پاسے۔ ٹھیک ہے۔ اے پرلے پاسے مالشی ٻیٹھا ہے تے اڄ ٻیٹھا بڑا کاوڑ ہے، میکوں لڳدا ہے ݙیہاڑی کائنی سی لڳی۔ او ماسی کتھے؟ ماسی ٻیٹھی ہے۔ اوکوں آکھو پاڑ ذرا جلدی کر، پاڑ سارے کپڑے۔ کوئی حیا کوں ہتھ مار، کوئی حیا۔ او آکھیا کپڑے پڑے نہیں۔ بھائی ڳالھ ہے، او آہدی ہے گھر دے وچ او آکھ میں لیر لیر کر۔ او یار ڳالھ سݨ۔ میرے کپڑے پھاڑ ݙے۔ دنیا نے پھاڑنے، کوئی پھاڑ ݙے۔ اوندے آکھݨ دا مطلب اے ہے کہ جݙاں میں لوگاں دے گھر اچ کم کریندی ہاں، کپڑے مشین دے وچ دھووݨ لڳدی ہاں تے ݙو چار سوٹ پاٹ ویندے۔ سکاوݨ والی جیڑھی مشین ہوندی ہے، اوندے وچ کپڑا اگر پھس ونڄے تے پھٹ ویندا ہے۔ اچھا۔ تہاݙے گھر ہے جو کائنا۔ ہاں، ہاں، اے ڳالھ ہی صحیح ہے۔ اچھا، مقصد آکھݨ دا ہے کہ ہݨ تساں جیویں پیسے کٹھے کیتی ودے وے، تہاکوں چاہیدا ہے تساں حج کر گھنو ہا، عمرے تے چلے ونڄو۔ اے 6 مہینے بعد عمرے تے ویندا پیا۔ ویندا پیا؟ ہاں۔ ول واپس تاں کائنا آسیں؟ او پاسپورٹ بݨواوݨ ڳیا ہم، ہاں۔ تاں انہاں نے آکھیا بھئی نال تیرے او ہووݨی چاہیدی ہے۔ کیا؟ ایہا جیڑھی ہوندی ہے۔ کیا؟ یعنی نال تیرے کوکا ہووݨا چاہیدا ہے؟ نتھلی، نتھلی۔ اے بولے دی بیٹھی۔ ہاں، ایہا ہووݨی چاہیدی ہے۔ ایہا ہووے، بھاویں کوئی ہووے۔ اچھا۔ پاسپورٹ او آہدن کلھے بندے دا ٹھیک کوئی نہیں۔ نہیں تے نال ہووݨی چاہیدی۔ پیسے ݙے بݨا ݙیسی۔ جیڑھی ساݙی چاچی ہئی، ساݙی چاچی، ساݙی چاچی کتھاں ہے؟ ہاں، ہاں، او تاں قبرستان چلی ڳئی۔ اچھا، اے ہی واسطے تہاݙی اولاد قدر نہیں کریندی، کیونکہ جݙݨ بندہ تنہا رہ ونڄے، اڄ تہاݙی شریک حیات ہووے ہا، اڄ تہاݙی بیوی ہووے ہا، تہاݙی خدمت کرے ہا، تہاݙی سیوا کرے ہا، تے صاف جی ڳالھ ہے، ہݨ تساں تنہا ہی وے، کلھے ہی وے۔ کلھا کائنی وی حالی۔ حالی کلھے کائنی وے؟ نہ، نہ، میرا پروگرام ݙیہدی ٻیٹھی ہے۔ کون ݙیہدی ٻیٹھی ہے؟ میری گھر والی۔ آپ تاں آہدا پئی چلی ڳئی ہے۔ او ہک ہی چلی ڳئی نا۔ اچھا۔ ݙو رناں رکھیا۔ ݙو؟ ہک کول رہندا۔ او خدا تیرا بیڑا غرق کرے۔ انہاں لوگاں کوں ہک نہیں لبھدی، توں ݙو ݙو رکھیاں۔ جیڑھے پہلی کٹیندی ہے، ول ݙوجھے پاسے لڳا ویندا۔ ہاں۔ اور جیڑھے ݙوجھی مریندی ہے، ول پہلے لڳا۔ آؤ وت ہتھ تاں ملاؤ۔ آپاں پیر بھائی ہیں، پیر بھائی۔ ایویں نا؟ ہاں، ایویں، ایویں، سچی ڳالھ ہے۔ تیرے کول ݙو ہے۔ کوئی نہ۔ ہاں۔ بس ہݨ تے ہک تے گزارا ودے کریندے ہیں۔ تے ݙوجھی کتھے ہئی؟ ݙوجھی بس او تساں آ ݙسا، فوت ہو ڳئی ہے۔ ہاں، فوت۔ ہاں، فوت ہو ڳئی ہے۔ اوئے ہوئے۔ ہاں، فاتحہ پڑھو۔ او بڑی دیر دی ڳالھ ہے، بڑا عرصہ ہو ڳیا فوت ہوئی۔ فاتحہ تے پڑھ۔ بڑا عرصہ ہو ڳیا ہے۔ اچھا۔ ہاں۔ چلو۔ اچھا، مالشی صاحب۔ ہݨ کوئی نہیں موئی۔ ہیں؟ ہݨ نہیں موئی۔ مرن تیرے اڳلے تے پچھلے۔ او بابا، زندگی تے موت دا کوئی پتہ ہے؟ کل کوئی مرے، کوئی اڄ مرے۔ اچھا، اے ݙسو ماسی جی، میں تہاݙے تے رہساں۔ معاشرے دے وچ حالات بڑے خراب ہن۔ تساں جنہاں لوکاں دے گھر وچ کم کرݨ واسطے ویندے، تہاکوں کوئی مشکلات نہیں پیدا تھیندی؟ سچ سچ ݙسو، سچ سچ۔ بڑی مشکل تھیندی ہے نا۔ او اݙے بیٹھی، اݙے۔ کم کر لیندے ہیں، سب بڑی یعنی کہ مشکل تھیندی، پرابلم تھیندی ہے۔ اچھا، تہاݙے ڳلے چ کوئی مسئلہ ہے؟ میرے خیال تہاکوں الاوݨ وچ وی تھوڑی جہی پریشانی تھیندی ہے، مشکلات تھیندی ہے، یا تاں تساں مٹیاں کھا کے تے ٹر ٹر کے تہاݙے ڳلے دے وچ میرے خیال ہے کوئی ایسا اڄ برتن دھووݨ دے پیسے نہیں ملے تاں ہوں پریشان ہے۔ یا ول ٹھنڈا پاݨی پیوݨ دا مسئلہ۔ تساں ول تہاݙا مکان اپݨا ہے؟ نہیں جی، ساݙا کرائے دا مکان ہے۔ کرائے دا۔ اڑے مرے، کھول کے الا، کھول کے، کھول کے، کھول کے الا۔ آ اݙے بیٹھی ہے، اݙے۔ اڑے۔ یار، ذرا ہک منٹ سکون نال ٻہسیں۔ ہاں۔ بندہ کم سے کم ڳالھ کرݨ ݙیندا کہیں کوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، مکان تہاݙا کرائے دا ہے؟ سر جی، مکان وی کرائے دا ہے، یعنی کہ بیوی دا بل وی ہو ڳیا، پنج بچے ہن، خاوند ہک۔ اچھا، اکثر ماسیاں دے اتے چوریاں دے الزام لڳدے ہن گھراں دے وچوں۔ جی، بالکل۔ کہیں دا سونا چوری ہو ڳیا، کہیں دا موبائل چوری ہو ڳیا۔ تساں حقیقت اے ݙسو، تساں لوکاں دے گھراں وچ کم کریندے پئے، کیا اے حقیقت ہوندی ہے یا ایویں لوکاں تے بلیم لایا ویندا ہے؟ نہیں، بلیم لایا ویندا، کوئی وی کم کرݨ آندا، کوئی چوری کرݨ تاں نہیں آندا۔ ہاں، اے ڳالھ بڑی سچ ہے۔ کم کرݨ آیا ہے، اس کم کر کے انہیں ظاہر ہے اپݨے بچیاں کوں سنبھالݨا ہے، پالݨا ہے۔ تہاݙے کتنے بچے ہن ماشاءاللہ؟ میری جی چار بیٹیاں ہن۔ اچھا، چار بیٹیاں۔ تہاݙے واسطے تاں بڑا مشکل ہوسی اپݨے ٻالاں کوں پالݨا، جی، بہت ول لوکاں دے گھراں وچ کم کرݨا، تہاݙے واسطے انتہائی مشکلات ہوسی۔ چار دھیاں ہن تے ول آپ کلی ودی؟ جی، آ کلی۔ یار، ڳالھ کرݨ نہیں ویندی یار، ڳالھ۔ ایہو تاں سارے نال ٹانکا فٹ کراؤ۔ مجھے حیا کوں ہتھ مارو۔ اچھا۔ اسے واسطے تیری اولاد تیکوں گھا نہیں پیندی، تیریاں انہاں یار، انہاں تے لعنت بھیج، نویں جو آندی پئی ہے۔ نویں آندی پئی ہے۔ چار ہی دن انشاءاللہ میرے جتی ویسے ݙو ترے۔ ہاں جی۔ یار، ویسے بزرگ آدمی، میں تیکوں کجھ آکھ نہیں سڳدا، دل میرا بڑا کجھ کریندا تیرے نال آکھݨ۔ میں کجھ آکھ نہیں سڳدا۔ دل دا تو درد سݨیندے۔ درد سݨواویں، لیکن کجھ بندہ حیا کریندا، آخر او وی کہیں دی دھی بھیݨ ہے۔ او جیندی ہے۔ تساں بݨا لیسو، تہانوں موت پوسی۔ اساں کیوں بݨاؤں؟ کس واسطے بݨاؤں؟ ساݙے اپݨے دھیاں بھیݨیں ساݙے نال نہیں ہیں، بیگانے کوں کیوں بݨاؤں؟ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ اچھا مارشی صاحب، تہاݙے کتنے ٻال ہن جی؟ میں تو شادی شدہ نہ لوانا ہے۔ کنوارے ہیں؟ ہاں، مالش کراوݨی ہے۔ اوئے تیری مالش، میں جیڑھا مالش سوال کیتا ویسے تیرا دماغ صحیح تھی۔ توں ہتھ لا، ایکوں ݙسا، ایکوں ہتھ لا۔ کتھے اے ہتھ ہے؟ بابے توں چوٹاں لڳی ہوئی ہن، اتھے نہ رکھ۔ اچھا، ہاں، چوٹاں لڳیاں۔ ہاں، اے کیونکہ پندا پندا کہیں کلے ڈھے پوندا ہے نا۔ او اچھا، اچھا۔ اتھاں 150 والا نوٹ ݙیندا، اتھاں وت خلابازی کر تے ڈھے پوندا ہے۔ اے 500 طرف ہے؟ ہیں؟ اے 500 طرف ہے؟ بابا جی، 500 تہاݙا ڈٹھا پیا ہے۔ کیڑھا؟ تہاݙا۔ میں سٹ نہیں سڳدا۔ اچھا۔ ہاں۔ وجہ؟ نہ، نہ۔ جیڑھا ہوئی گھنݨ والا، ہاں۔ او کیویں سٹے؟ ول مالش کروا کے ݙے۔ ݙیہدے جی، کالر کون ہے ساݙے نال؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک جی، کون اور کتھوں؟ تحصیل کبیر والا۔ تحصیل کبیر والا۔ جی۔ کیا ناں ہے سئیں؟ سوہݨا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا ناں ݙسیسو۔ جیون خان۔ سوری؟ جیون خان۔ جیون خان۔ جی بسم اللہ جیون خان، شالا جیندا رہویں جناب، پروگرام کیسا لڳدا پیا؟ بہت لڳدا پیا، بشیر دادو دی آواز وچ گانا سݨا ݙیو۔ کیندی آواز وچ؟ بشیر درد دی آواز۔ اچھا، بشیر درد دی آواز وچ۔ ٹھیک ہے جناب، بشیر بھٹی صاحب کوں گزارش کرینے۔ تے سارے ݙیکھݨ والے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ میں میرا سلام دے دیا، اللہ انہاں کوں سلامت رکھے۔ جی بہت شکریہ، بہت مہربانی جناب۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب جیون خان صاحب کبیر والا توں، اور بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ بشیر بھٹی صاحب، فرمائش آ ڳئی ہے، فرمائش میرے کول پہلے وی آئی پئی ہے۔ جی، بسم اللہ۔ تے ہݨ میں چاہساں کہ بڑا مشہور ہک گیت ہویا ہے، کالا چولا روندی رہی، اگر جناب کوں یاد ہووے تے ضرور سݨویسو۔ تے اوں توں بعد ول باقی پروگرام دا سلسلہ وی میں جڑا رہسی۔ بشیر بھٹی صاحب۔ او اݙے ٻیٹھے، اݙے۔ کیا ہے؟ ول ول زنانیاں دے پاسے ہتھ لیوے۔ او یار، انھا بندہ ہے، اوکوں کیا پتہ بھئی زنانی کتھاں تے مرد کتھاں۔ یاد ہی نہیں، ٻہاؤ انہیں چاہ کم میدان چھڑاؤ۔ جی، جی، ساݙے نال کالر کون ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، خیر خیریت، سوہݨا؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ جناب، خوشحال خان ٻولیندا پیاں بہاول پور توں جناب۔ جناب، جناب، بسم اللہ، بسم اللہ لالا، پروگرام کیسا لڳدا پیا؟ بہت سوہݨا۔ پروگرام چلدا پیا، اللہ تعالیٰ تہاݙے پروگرام کوں شان شان لاوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کوئی فرمائش؟ جی، بھائی رب نواز دا کوئی اچھا جیہا گانا سݨا ݙیو جناب۔ جی بالکل جناب، بالکل۔ تے ساݙے پروگرام ݙیکھݨ والے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ سارے دوستاں دی مہربانی ہوسی سرکار۔ جی بہت شکریہ، بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب خوشحال خان صاحب بہاولپور توں، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ رب نواز بھائی، تساں آ ڳئے ہو تے چھا ڳئے ہو، ماشاءاللہ۔ دوست بڑی ساری تعریفاں کریندے پئے ہن۔ تے جی ناظرین، سݨدے ہیں خوبصورت گاوݨا، کالا چولا دھوندی رہی ہاں، یاداں تیری اچ ڈھولا روندی رہی ہاں۔ بھٹی جی دا بھٹی۔ بھٹی صاحب سݨیندے پئے ہن۔ سائیں، میں حاضر تھی ڳیا تہاݙی خدمت۔ واہ، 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 جی، جی۔ حیاتی ہو۔ کالے چولے کوں سݨواوݨا یا ہک ہور گیت ہے، بڑے کافی دوستاں دی فرمائش ہے۔ میݙا جیڑھا دل کرے تے سݨا۔ اچھا، میں سے تاں، اوئے، میں تاں نہیں آئی تے ہے۔ شفاء اللہ روکڑی دے ڳائے ہوئے گانا سی۔ جی، بسم اللہ۔ اے نہیں لت مار بنی سی۔ تیرے ہی آس پاس رہتی ہے واہ واہ۔ امید خاص کہتی ہے۔ واہ واہ۔ شہری تو ان سے جب بھی اوجھل ہو، میری آنکھیں اداس رہتی ہیں۔ واہ واہ۔ او سونے دی سر مایا، او مار چھڑیندی اے، تیری نکی نکی کھیل مار۔ واہ واہ۔ ٹی وی چلا لین، ٹی وی چلا لین، اڳے کیڑھا گھٹ سوہݨے، او اتوں کجلا پا لین۔ بشیر، بشیر۔ کافی دوستاں دی فرمائش، خوشحال بہاولپوری، جیون بھائی، سارے دوستاں کوں سلام۔ کتنی مخمور ہیں تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ کتنی مخمور ہیں تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ واجدا سرما آیا، او پھنگݨ تے زور ݙیندے، کوئی ساݙی وی سݨ ماہیا۔ کم کم قسم میں میری اب تو آ جا، آنکھوں کے ساگر سے آ کر پلا جا۔ کم کم قسم میں میری اب تو آ جا، آنکھوں کے ساگر سے آ کر پلا جا، نشے میں چور ہیں تمہاری آنکھیں۔ دل کا سرور ہے تمہاری، کتنی مخمور ہیں تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ ہجر کی راتوں میں میں تم کو ڈھونڈوں، من کی باراتوں میں میں تم کو ڈھونڈوں۔ ہجر کی راتوں میں میں تم کو ڈھونڈوں، من کی باراتوں میں میں تم کو ڈھونڈوں، ایسے میں دور ہیں تمہاری آنکھیں۔ دل کا سرور ہے تمہاری آنکھیں، کتنی مخمور ہیں تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ رات سہانی ہے اور تم نہیں ہو، ایسی جوانی ہے اور تم نہیں ہو۔ رات سہانی ہے اور تم نہیں ہو، ایسی جوانی ہے اور تم نہیں، کیسے میں دور ہیں تمہاری آنکھیں، کیسے دور ہیں تمہاری، کتنی مخمور ہیں تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں، دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ دل کا سرور ہے تمہاری آنکھیں۔ اور کیا بات ہے، اکھیں دی تعریف کریندے پئے ہن بشیر بھٹی صاحب۔ اکھیاں سوہݨیاں ہوون، لیکن غیرت مند بھی ہوون۔ ایسے کوئی ڈاکٹر ہی واقف ہے اکھیاں دا؟ جی ہاں، سوجا آباد ونڄݨا پوسی۔ ہاں، تہاݙے جیڑھا آسو ذرا اکھیں دا چیک کروا۔ جی۔ مہربانی۔ سوجا آباد نہیں رہندا یارو، او وہاڑی رہندا ہے۔ اتھاں دور دور تک ڈاکٹر اکھیں والے کوئی نہیں، جنرل والے ڈاکٹر۔ ملک دا نامور گلوکار ہے۔ ہاں۔ اے کیڑا بندہ جیڑھا ایں گلوکار نوں نہیں ڄاݨدا؟ ہاں، اے ڳالھ واقعی منݨ والی۔ ایندے ڈاکٹر یار ہوسن۔ ایویں نا؟ ہاں، بھٹی صاحب۔ جی، جی۔ کتھاں ٻیٹھے ہو؟ میں تہاݙے دل دے وچ ہاں۔ ماشاءاللہ، وسے، وسے۔ ہائے، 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 ہائے۔ اچھا، تے او اپݨے سلیمی صاحب کتھے ہن؟ سلیمی صاحب موجود ہیں جناب۔ او بھی اپݨے نال نال ہے۔ چلو، سلیمی صاحب کول ہک سݨاؤ چا۔ جی، جی، سݨوینے، سݨوینے۔ پہلے ذرا تہاݙے نال سݨ گھنوں، تہاݙے کول ذرا سݨوا گھنوں۔ اچھا، اے ݙسو بھی تہاکوں جھوک ٹی وی دے دفتر کون چھوڑ ڳئے؟ یار، میں تاں آکھیا تہاݙے کول ہی سݨ گھنوں۔ ہاں۔ ذرا میں سݨاواں؟ ہاں، سݨوا۔ ہے سلیمی صاحب، سݨاواں؟ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ واہ، واہ۔ تساں سݨویسو تے ول سارے اٹھی تے چلے ویسن۔ بھٹی صاحب، او بھٹی صاحب۔ ہاں، تے سݨاؤ، ٻیٹھے نا۔ اچھا۔ میں تہاکوں جیڑھی شے سݨیندا پیا نا، ہاں۔ کھل آسے دی۔ اچھا۔ ہاں۔ سݨواؤ۔ ذرا رونق ہووݨی چاہیدی۔ ہاں، ہاں، بالکل، بالکل۔ ہک گانا ہے، تیرے بنا یوں گھڑیاں بیتی جیسے صدیاں بیت گئیں۔ جی ہاں۔ تیرے بنا۔ فلم والی پارٹی فلم پئی بݨیندی ہئی۔ اچھا۔ تے انہاں نے آکھیا گانا گا ݙیو۔ اچھا۔ مسعود رانا۔ ٹھیک ہے۔ ندیم ہیرو ہئی۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا کیویں گاوݨے؟ ہاں۔ کاغذ تے لکھیا ہویا گیت ہئی، انہاں گا ݙتے۔ ٹھیک ہے۔ ݙیہدے او کیویں گاندا۔ ٹھیک ہے جی۔ تیرے بنا یوں گھڑیاں بیتی جیسے صدیاں بیت گئیں۔ او تیرے بنا یوں گھڑیاں بیتی واہ جی واہ، واہ جی واہ۔ جیسے صدیاں بیت گئیں۔ واہ جی واہ۔ خان صاحب کول پچھو نے، خان صاحب، بڑی خوبصورت تہاݙی آواز ہے ندیم۔ اچھا، اے ڳالھ میں بعد وچ اتھاؤں ڳالھ سٹارٹ کریساں۔ اندھے بندے کوں کیویں پتہ لڳدا ہے کہ ایݙے واجے والا بیٹھا ہے، ایݙے طبلے والا بیٹھا ہے؟ سنکار تھیندے کناں۔ اچھا، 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 اچھا جی، خان صاحب۔ خان صاحب کول پچھو نے جو بھئی کتنا پیسہ گھن گھنسو؟ خان صاحب آکھݨ لڳے، بھٹیا سݨدا ٻیٹھے؟ ہاں، سݨدا ٻیٹھے۔ جی۔ اچھا، خان صاحب نے آکھیا جی میں 55,000 گھنساں۔ ٹھیک ہے۔ پارٹی بڑی غریب ہئی، اے کبیر والے دے رہݨ والے۔ کبیر والے۔ ہاں، انہاں آکھیا سئیں ساݙے کول تاں 1500 ساڑا ہے۔ شکر ہے کدے وہاڑی دا ناں نہیں گھدے وچ۔ 1500 ساڑا ہے۔ اچھا۔ انہاں آکھیا مرو، 1500 نال گلوکار گاندے۔ اچھا، تہاݙی اجازت ہووے تاں کال گھن گھنوں۔ یہ تو کم خراب ہے۔ جی۔ سارے موڈ دا سر۔ چلو، چلو، تساں اپݨی ڳالھ کنٹینیو رکھو۔ ٹھیک ہے۔ او 1500 روپیہ کول ہئی۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا سئیں تساں کتھوں آئے ہوئے؟ او جیڑھا گاندا پیا ہئی، او آکھیا کتھوں آئے توں؟ جیڑھے میں کبیر والے دے نال پر علاقہ ہے خانیوال، اتھوں تے رہنا۔ اچھا۔ تے مرے جیڑھے توں اتھاں آیا ودے، ریڈیو پاکستان ملتان لڳا ہویا ہے، اتھاں ہے پٹھان گیا۔ او گانے دے پیسے نہ گھنسیا۔ اچھا۔ تے فری کر ݙیسیا۔ اچھا۔ او خوش تھی کے آ ڳیا پٹھانے خان کول۔ ٹھیک ہے۔ ہݨ پٹھانے خان کاغذ ݙے ݙتے نے لکھیا ہویا۔ ٹھیک ہے۔ ایہو گانا ندیم ہیرو ہے۔ اچھا۔ آواز پٹھانے خان دی۔ ٹھیک ہے۔ 1500 دا رولا ہے۔ ٹھیک ہے۔ ݙیہدے ہن پٹھاݨ گاندی ہوئے گاندی۔ ٹھیک ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میرا پیو وی توں، میری ماں وی توں، میری بھیݨ وی توں، میرا سوہرا وی توں، میرا سالا وی توں۔ ترٹ مرو میرے اڳوں ݙسا اے کیا ہے؟ میرا جڳ برباد۔ او اللہ، اللہ، اللہ۔ واہ، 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 ویری گڈ، ویری گڈ۔ یعنی ایندا مطلب ہے کہ توں وی چنڳا بھلا فنکار ہیں۔ ݙیکھو، اچھا۔ ساری زندگی پنݨ دی عادت پئی ہے۔ ساری زندگی فنکار ہے رہ ڳیا۔ اچھا۔ اچھا، جیڑھے فنکاراں میکوں ݙکھ وݙے ݙتے۔ اچھا۔ ہاں۔ اچھا، جس ٹائم تساں پندے ہوسو، اس ٹائم وی تاں تساں سُر لا کے پندے ہوسو۔ ہاں۔ پنݨ دا سٹائل کیا ہے؟ اے اللہ تیرا ہتھ بابا، اللہ تیرا ہتھ ݙیوے چا بابا، اے غفور، اے چاچا غفور، حاجی صاحبا، اللہ حج نصیب کری۔ حاجی صاحب، کوئی سݨدا اڄ کل پروگرام تہاݙا؟ آہدی جمعرات تے زندگی بھاویں راہوی نہ راہوی، میکوں تاں ݙتی ونڄ۔ او بھیݨیا ݙتی ونڄ۔ او ٹرک تلے آوے، شالا ݙتی ونڄ۔ اگر تہاکوں کوئی فرمائش کرے کہ اساں تہاکوں 500 دا نوٹ ݙینے ہیں، لیکن تساں پنݨا ہے ایں طریقے دے نال تے پوری سُر دے وچ پنݨا ہے، تاں ول تساں کیویں پنسو؟ ول میں کلھا نہ ہوساں نا۔ اچھا۔ او جیڑھی پھڑیندی ہے کپڑے، اونوں آکھو میرا ساتھ۔ اچھا۔ ہاں۔ کیا بات، کیا بات۔ اڑے ٻیٹھی۔ او تیری اکھ دی او چلی ڳئی ہے۔ ہاں؟ او تیری اکھ دی او چلی ڳئی ہے۔ ہاں۔ انہیں آکھیا ڳالھ ہے کہ میں اتھاں میرے نال بدتمیزی کریندا ٻیٹھا گڈو۔ ݙیکھو میں ہیں واسطے آہداں کہ یار جوان بندے توں ٻڈھا آہدا ٻیٹھے توں۔ یار غصہ ہوتا۔ کی غصہ ہوتا؟ او جیڑھی اے کپڑے پھڑیندی ہے۔ اچھا، چلو کوشش کرینے، اوکوں واپس گھن کے آنے۔ اچھا، ماسی جی، تہاݙے جیویں پہلے تہاݙے تے ڳالھ تھیندی پئی۔ ماسی جی تے ول ماسی ٻیٹھی ہے نا۔ ہاں، ماسی، اے ہݨ سݙا ہے۔ اے بے غیرتو، اندھیاں نال ہی مذاق۔ نہیں، اندھے نال اساں مذاق کر سڳدے ہیں۔ تہاݙا خاوند حیات ہے؟ نہیں، میرا خاوند نہیں۔ او میں جو ٻیٹھا۔ یار، کجھ حیا کوں ہتھ مار یار۔ او لوکاں دی دھی بھیݨ ہے، کجھ حیا کوں ہتھ مار۔ لوکاں دی ہے تاں ساری دی۔ اچھا مالشی صاحب۔ جی۔ اے ݙسو کہ تے کتنے مربعے زمین بݨا لئی تساں ہݨ تک مالش؟ بس انہیں 2، 2.5 مربعے زمین بݨائی ہے۔ اچھا۔ ہاں۔ 2، 2.5 مربعے۔ اے بُٹھے لوک ٻہوں مل ویندے نا، مالش کروا گھدی، سر تے تیل لوا گھدا، اچھا۔ بعد بے ایمان تھی ڳیا۔ بھئی اساں تاں فقیر ہیں، ساݙو ہے نہ شے۔ پر اوندا کیا حل ہوندا ہے؟ ول کیا کروں، مجبوری ہے، برداشت کریندے ہیں۔ پولیس والے کوں نہیں سݙیندے؟ پولیس والے، واہ واہ، واہ واہ، پولیس والے سݙوں۔ ہاں۔ او اسیں جے کیتی ودے حساب ݙتی ونڄ۔ اچھا۔ واہ واہ، نہیں، واہ۔ تہاݙے نال وی اے، مطلب، رات دے اندھیرے تہاݙے نال وی اے کم تھیندا ہے؟ کمال کریندے ہو، پولیس والے او وݙے چور ہن۔ اچھا۔ واہ واہ۔ اڄ تک تہاݙے نال پولیس والے نے کوئی زیادتی کیتی ہے؟ ݙسو سر۔ بابیا، اے مالشی پولیس نال رل کے واردات کریندے۔ اوئے ݙٹھے، ݙٹھے، الزام لائی ٻیٹھے، الزام لائی ٻیٹھے۔ مالشیاں دنیا دا سب۔ اے جے منگݨ والے فقیر ہن نا، اے ڈھول بݨائی ودے انہاں نے۔ اچھا۔ ہاں، اصل وچ انہاں دے مخبر ہوندے۔ بزرگ آدمی ہے، اکھیں توں انھا ہے یار، کم سے کم توں عقل نوں ہتھ مار، توں تاں نوجوان بندہ ہے۔ اے انھا ہے؟ ہاں، ٻیا کیا ہے؟ اچھا، اے پنڈ سردے۔ اس رستے دا پتہ ہے۔ مشکل دے نال روڈاں دے اُتے ہاں، تے رستے دا پتہ ہے نا۔ رستے دا پتہ ہے، تو گوری ہے، ایندے نال وینا۔ ہاں، کتھاں وینا؟ اے تہاݙے دفتر آ ڳئے۔ ہݨ تاں بلکہ نابینیاں واسطے ملتان دے وچ ہک بڑی ساری آسانی انہاں نے پیدا کر ݙتی ہے کہ سفید رنگ دی چھڑی، سفید رنگ دی چھڑی جس بندے دے ہتھ وچ ہوندی ہے، پتہ لڳ ویندا کہ نابینا ویندا پیا۔ اور جیڑھا سمجھدار بندہ ہے، تیرے ورگا چور آدمی نہیں مالشیا، جیڑھا سمجھدار آدمی ہے، او روڈ ہی ݙکھیندا ہے۔ نہیں، او تے دفتر نہیں نا بݨایا جتھاں ونڄ نابینے اتھاں ہی بس۔ کیا؟ ٻہہ ونڄن بھئی، روڈاں تے نہ ونڄن۔ نہیں، انہاں نے تاں آکھیا بھئی پنو نہ۔ ہاں، نہ پنو۔ لیکن اے زیادتی ہے۔ عمران خان۔ اے ول باز نہیں آندے۔ نہیں، عمران خان نے کم نہیں کیتا، اے تے فلاحی ادارہ ہے ملتان دے وچ، ٹھیک ہے، نابینا سینٹر۔ اتھاں ملدی ٹینشن نہیں، ایں واسطے اے جو نا، ہاں، اے ہے کہ جیڑھا مطلب ٻاہروں اگر روڈاں توں جیڑھا چرݨ والا کم ہے، اے کوئی نہیں۔ پیسے ہی مل ویندے، مفت دا کھاوݨ مل ویندے۔ ارے توں کتھ ڳئی ہے ٻیٹھی ہے؟ ارے۔ اچھا، خواتین و حضرات، ہݨ میں آہداں کہ کیونکہ اساں رب نواز سلیمی صاحب کول کوئی پیارا جیہا، مٹھا جیہا، سوہݨا جیہا گیت وی سݨ گھنوں۔ پروگرام دا ویلا صرف 1 گھنٹہ باقی رہ ڳیا، او 1 گھنٹے دے وچ اساں ڈھیر سارے گاوݨے سݨنے، کیونکہ ساݙا دور توں آیا ہویا مہمان۔ اور سلیمی صاحب، کیا سݨویندے پئے وے؟ او قاصدا کر آ پتہ ڈھولا۔ ہائے، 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 ہائے۔ او قاصدا کر آ پتہ ڈھولا لڑیا ودے۔ سلیم اختر سلیمی دی زندگی دے تقریباً جیڑھے گیت ہن، او انہاں دی زندگی دی شناخت بݨے۔ تے جیڑھا او قاصدا کر آ پتہ ڈھولا لڑیا ودے، 75 نمبر والیم دا بڑا خوبصورت ڳاوݨا ہے، اور اپݨے دور دے وچ ایں ڳاوݨے نے بڑی ساری شہرت پاتی۔ جی سر۔ سچ سچ ہوندا ہے، بھاویں کھوہ وچ ہووے۔ واہ واہ۔ ہوندا کوڑ دا تل وی کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تینوں سچ پیا آہداں، کوڑ دا منظر مینوں آندا ول وی کوئی نہیں۔ میں اندھا نہیں، اکھیں نال ݙٹھا ہے۔ واہ واہ، واہ واہ۔ توں وت وی مننی کوئی نہیں۔ پورے 3 وگھے گپ شپ لائی ڳئے ہو، اجے آہدیں ڳل وی کوئی نہیں۔ پورے 3 وگھے گپ شپ لائی ڳئے ہو، اجے آہدیں ڳل وی کوئی نہیں۔ او قاصدا کر آ پتہ ڈھولا لڑیا ودا۔ کر آ پتہ ڈھولا لڑیا ودا۔ قاصدا کر آ پتہ ڈھولا لڑیا ودا۔ او قاصدا کر آ پتہ ڈھولا لڑیا ودا۔ او بھلدا وی نہیں، ݙسدا وی نہیں، بھریا ودا۔ قاصدا کر آ پتہ۔ عبادت گاہ، او اکھیں نوٹ تے ہیں بھڄ وڳدے۔ واہ واہ۔ او کدی کہیں دے گھر، کدی کہیں دے گھر، اساں ہک جھٹ نسے تڳ سڳدے۔ بندے پچھدن نجمی خیر تاں ہے، او ڳل وچلی ݙس نسے سڳدے۔ ہائے ہائے۔ ہوندی جی نوں جی ماہیا، میں تے انصاف چا کر، تیرا بچدا ہے کی ماہیا۔ اتنا توں ماہیا، سونے نوں میں کی کرنا ہے، میرا سونا جو توں ماہیا۔ میرا سونا جو توں۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ او بھلدا وی نہیں، کئی ݙسدا وی نہیں، بھریا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ چھوڑ ݙتا ہئی ساݙی ڳلی وچ آوݨا۔ چھوڑ ݙتا ہئی ساݙی ڳلی وچ آوݨا۔ اساں مسکیناں کولوں پرے پرے رہوݨا۔ چھوڑ سنگتاں دے لڳ، غیراں دے لڳ، اڄ لڑیا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ او شالا کہیں انسان دے میں وانگوں تے نہ بخت عروج توں گھلن، اوہے سنگتی سویں بݨدے نہیں، او جیڑھے ہتھاں دے وچ پلن۔ واہ واہ۔ او بندہ ڈھاندا پوندا ونڄ اپڑے ڈھولݨ ماہیا وے۔ اڳوں سڄݨ سلام نہ جھلن، ݙکھ لڳدا ہے غیر موجود ہوون، او تھکے ݙے مختار نوں گھلن۔ رسی ماں دی وٹی ہوئی ہے، کیڑھی کندھی لا چھوڑے، تیری نیت تے سٹی ہوئی ہے۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ او بھلدا وی نہیں، کئی ݙسدا وی نہیں، سڑیا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ ساݙی ڳلی وچ آندا او ضرور ہئی۔ او اڳے ساݙی ڳلی وچ آندا او ضرور ہئی۔ میں وی مجبور ہاں، او وی مجبور ہئی۔ کول آندا وی نہیں، نظر آندا وی نہیں، اوئے سڑیا ودا۔ او قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ قاصدا بݨیا پتہ ڈھولا لڑیا ودا۔ واہ جی واہ۔ او قاصدا کریا پتہ ڈھولا لڑیا ودا۔ جیڑھے لوگ لڑدے ہن، انہاں کوں چاہیدا ہے کہ زندگی چار ݙیہاڑاں دی ہے۔ بے شک، بے شک۔ ایندا کوئی پتہ کائنی کہ کتھاں ساہ مک ونڄے۔ ناظرین، کوشش کرݨی چاہیدی ہے، اگر کوئی دوست تہاݙے توں لڑا ہویا ہے تے اوکوں مناؤ، کیونکہ زندگی پرائی ہے اور ایں پرائی زندگی دے وچ ہس کھیݙ کے وقت گزارنا چاہیدا ہے، خوشیاں دے نال وقت گزارنا چاہیدا ہے۔ تے میں ہݨ ڳالھ کریساں ساݙے سرائیکی وسیب دے عوامی گلوکاراں دی۔ ایں ٹائم انتہائی گلوکار بیچارے پریشان ہن، ساؤنڈ ایکٹ دی وجہ کر کے انتہائی پریشانی ہے۔ پہلے ساݙے سرائیکی وسیب وچ میلے لڳدے ہن، میلیاں دے اتے مختلف تھیٹر ہوندے ہن، انہاں تھیٹراں دے وچ اے فنکار پرفارمنس کریندے ہن، اور یقین منو کہ اتھاں پتہ لڳدا ہے کہ انہاں لوگاں دے ویورشپ کتنی ہے، انہاں لوگاں نال محبت کرݨ والے کتنے ک لوگ ہن، انہاں لوگاں نال پیار کرݨ والے کتنے ک لوگ ہن۔ خواتین و حضرات، ساݙے ایں ملتان دے علاقے دے وچ ترے درباراں ایسیاں جتھاں کمپٹیشن ہوندا ہے، جتھاں مقابلہ ہوندا ہے ٹھیٹھاں دا، اور اتھاں پتہ لڳدا ہے حاجی شیر دیوان، اور اوں توں بعد اللہ تعالیٰ بھلا کرے، ہک دربار مخدوم رشید وی بڑا وݙا میلہ لڳدا ہوندا ہے۔ ایویں تساں ملتان نانگ شاہ دی ڳالھ کرو تاں اتھاں وی بڑا وݙا میلہ لڳدا ہوندا ہے۔ لیکن ہݨ او بالکل دور چینج تھی ڳئے۔ فنکار اس ٹائم انتہائی پریشان ہن۔ اچھا، کلا فنکار نہیں، فنکار دے نال چار توں پنج میوزیشن ہوندے ہن۔ فقیر ہی پریشان ہن۔ ہاں، فقیر وی پریشان ہن۔ فقیر مالسی پریشان ہن سب توں زیادہ۔ تساں بہت زیادہ پریشان ہو۔ جی ہاں۔ تے خواتین و حضرات، ساکوں سوچݨا چاہیدا ہے کہ جیڑھے ساݙے فنکار ہن، ساݙا اثاثہ ہے۔ اگر اساں ایویں بے روزگاری دا حالات رہیا یا ایویں ہی حالات رہے، تے بیچارے مجبور تھی ویسن ایں فن کوں چھوڑݨ تے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے مختلف پروگراماں دے اتے انہاں کوں دعوت ݙیوں، اور اے اپݨے سارے جیڑھا کلچر دا حصہ ہے موسیقی، ایکوں زندہ رکھݨا چاہیدا ہے۔ تے ناظرین، ہݨ اساں ڳالھ کریندے ہیں، بزرگو، اے ݙسو کہ تساں کیڑھی جگہ تے ونڄ کے زیادہ نوٹ کماندے ہو؟ تونسہ۔ تونسے۔ اچھا۔ تونسے بڑے سخی لوگ ہیں۔ اوندی خاص وجہ؟ او قربانیاں ݙیندے ہی ہن، قربانیاں ݙیندے ہی ہن۔ اچھا۔ ہاں۔ تساں کݙاں شہباز قلندر دے میلے تے پنݨ کوئی نہیں ڳئے؟ کیڑھے کیڑھے میلے تے تساں اڄ تک پنݨ ڳئے؟ ہݨ تاں میں پہلے رجسٹر کھولاں۔ نہیں، مطلب کیڑھے کیڑھے میلے دے اتے تہاکوں، جتھاں تہاکوں زیادہ کمائی ہوئی ہووے، جتھاں نوٹ زیادہ تساں چھاپے ہووے، تہاکوں تاں یاد ہوسی، پیسے گھدے تے بندہ بھلدا تاں نہیں نا۔ بابا عبداللہ شاہ غازی۔ کراچی؟ کراچی۔ اچھا۔ او چڑھائی تے۔ اچھا۔ بھائی، اتھوں تاں میکوں ٻہوں ملے۔ اچھا۔ ہاں۔ جیویں شاہ نورانی۔ جی، شاہ نورانی وی ڳئے؟ ہاں، ٻہوں۔ یار، خواتین و حضرات، بڑی سوچݨ دی ڳالھ ہے، اندھا بندہ تے کتنا پہاڑاں دا سفر کر کے جی شاہ نورانی۔ اچھا۔ بس اللہ میکوں پچا ݙے ڳئے۔ اللہ پچا ݙے۔ ہاں۔ گاݙی اچ ٻہہ نا۔ اچھا۔ پر کئی شودے ہوندن ٹکٹ والے۔ اچھا۔ او میکوں معاف کر ݙیندن۔ انہاں ݙیکھ کے؟ ہاں۔ اچھا۔ تے کئی ایسے خبیث ہوندن، خبیث۔ اچھا۔ لعین۔ اچھا۔ او آہدن جرمانہ بھرݨا پوسی۔ ول؟ بس ول او، میں انہاں کوں آہداں توں کم کر اپݨا۔ یعنی میں منت ترلا کر کے جان چھڑوا ݙیندے۔ بھائی، او ݙو چار بندے کٹھے چا کریندے۔ اچھا، اوندے وچ پولیس وی، ٹرین دے وچ پولیس وی ہوندی ہے؟ پولیس سݙ گھدے۔ اچھا۔ پولیس والے آہدی ہے۔ ہاں۔ ہݨ توں پولیس والا بݨ کے میݙا ڳالھ کر تے میں فقیر ٻیٹھا۔ اچھا۔ ہاں، ڳالھ کر۔ ہاں جی بابا جی، تساں ٹکٹ کیوں نہیں لئی؟ جی بھائی جان۔ میں آکھیا بابا جی، تساں ٹکٹ کیوں نہیں گھدی؟ ٹرین وچ سفر کریندے پئے وے۔ غریب آدمی ہاں، میری پہلے جیب کٹی تھی بھائی جان۔ بابا جی، تہاݙی جیب یا کوئی شے مرضی کٹی ونڄے، ٹرین سرکاری ٹرین ہے تے ٹکٹ گھنݨی پوندی ہے۔ مجھے معاف کر دے، محتاج بندہ، میں دربار آ، دربار آ۔ درباراں تے ویندا پیا، اساں ٹھیکہ تے کون چایا ہویا۔ اللہ کریسی، اللہ کریسی۔ ہیں؟ اللہ کریسی۔ جی میں پولیس والا نہیں ہاں۔ اللہ برباد کریسی۔ میں پولیس والا نہیں ہاں۔ توں کون ہے؟ میں تاں رضوان ہاں۔ رضوان ہے۔ ہاں۔ صرف ݙیہدا اے پیاں وی کہ توں کتنے ڈرامے کر سکدا ہیں۔ توں مکری آدمی ہے، میرے کوں لڳدا ہے توں اکھیں توں ٹھیک ہے۔ رضوان۔ ہاں۔ اور تیکوں چنڳا بھلا پتہ ہے ہاں۔ جو اساں فقیر لوگ ڈرامے باز ہوندے ہیں۔ اچھا۔ ول توں ساکوں کھول تاں نہ، ہݨ دنیا دے سامݨے تے نہ کھول۔ دنیا کوئی نہیں ݙیہدا ٻیٹھا، بس تساں تے میں۔ ماسی۔ او ماسی کوں چھوڑو۔ یار، اوکوں آکھو میرے کپڑے پا۔ ہیں؟ اوکوں آکھو میرے کپڑے۔ کجھ حیا کوں آکھ۔ اے اندھا کوئی نہیں آ۔ کجھ شرم کر۔ کون آ؟ ݙسو، ہݨ ݙسو۔ اے ڈرامہ کریندا ٻیٹھے۔ اچھا۔ ڈرامہ۔ ہاں، او بے چین کر ویندے ہیں۔ اندھا نہیں۔ اندھا نہیں۔ ہاں۔ ہاں، اندھے دا ڈرامہ ہے۔ ڈرامہ ہے۔ ہاں۔ ڈرامہ ہے۔ اچھا جی، مالشی صاحب، تساں اے کیا ہے؟ ایݙے پھڑکو ذرا، میرے طرف متوجہ ہووو۔ مالشی صاحب، اے ݙسو کہ تساں اڄ تک پاکستان دے کتنے شہراں دا سفر کیتا؟ سفر کیتا؟ کماوݨ واسطے۔ سارے شہر ݙٹھے۔ سارے؟ ہاں۔ کوئی ایسے شہر دا واقعہ ہووے جیڑھا تہاکوں اڄ تک یاد ہووے، جتھاں تہاکوں چاٹاں پئیاں ہون؟ ہے؟ مطلب کوئی ایسا واقعہ یاد سمجھ نہیں آئی ڳالھ دی۔ اس ایسی ڳالھ دی وݙے وݙے نوں سمجھ نہیں آندی، تہاکوں سمجھ آ ویسی، کیونکہ دنیا ݙیہدی پئی ہے ٹائم، پوری دنیا تک تساں لائیو پروگرام۔ کمندراں والی ڳلی تیکوں بھل ڳئی ہے۔ ہیں؟ کمندراں والی ڳلی۔ کیڑھی؟ یاد ہے؟ توں نال آویں؟ یاد ہے۔ ہاں، ݙٹھے یہ نال آئی۔ کمندراں والی ڳلی۔ اتھاں ایندا کیا واسطہ ہے؟ بس یار۔ اے کوئی راز دی ڳالھ ہے؟ بس آپ ݙسے تاں ݙسے۔ ماشٹر صاحب ݙسو، اے مسئلہ کیا ہے؟ او مذاق کریندا ٻیٹھے۔ مذاق کریندا ٻیٹھے؟ ہاں، ہاں، میری پر ہے مذاق۔ کوئی شرم کر، کوئی حیا کر۔ بزرگ آدمی تے نہ کیویں مذاق؟ ڳلی دا کیویں پتہ کر؟ اچھا چلو توں ݙس چا۔ کیڑھی شے دا؟ اے کیا ماجرا؟ کلفی کھوائی ہم۔ کتھاں؟ کمندراں والی۔ اچھا خواتین و حضرات، اکثر جیڑھا شہباز قلندر دا جیڑھا میلہ لڳدا ہے، منگݨ والے اور مالشی ہزاراں دی تعداد وچ اتھاں نظر آندے۔ ہک مالشی کول میں پچھا، میں کہ یار انہاں ترے ݙیہاڑیں دے وچ کہ ترے ݙینہہ عرس دے ہوندے، توں کتنے پیسے کما گھندا ہے؟ انہیں کہا بھائی جان تساں سوچ وی نہیں سڳدے، ترے ݙیہاڑیں دے وچ کم سے کم 3 لکھ روپے اساں کما گھندے۔ بالکل ٹھیک ہے۔ میں آکھا یار 3 لکھ، اوندی ریزن، اوندی وجہ دا۔ انہیں آکھیا جی پہلے اڳلے کوں آہدے مالش کروا گھن، اگر او مالش نہ کرواوے تاں آہدے بھائی جان سویر دا کم نہیں لڳا، ہک 100 دا نوٹ ݙیو چا۔ ایں طریقے نال یار بے عزتی نہ کر۔ نہیں، بے عزتی ہے، بے عزتی ہے، 100 دا نوٹ منگنا بے عزتی ہے، او فقیر منگدا ہے۔ کتنے منگدے ہو؟ 500 روپے۔ ہاں۔ سݨ کے دے۔ کمال ہے یار، بے عزتی ہے، فقیر 500 روپیہ۔ اصل فقیر ہے۔ بندہ اگر مالش نہ کرواوے، تے اوندے کولوں 500 روپے گھن کے تے مطلب ایں طریقے نال منگ تے۔ ݙیکھو، ہٹا کٹا بندہ ہے۔ 1000 بندے توں 500 منگو، ہاں، کتنے پیسے بݨدے؟ کتنے بݨدے؟ حساب لاؤ۔ تساں ݙسو نا، میں تاں تہاݙے کول تاں واسطے پچھا بھئی تساں کتنے ک نوٹ کما گھندے وے شہباز قلندر دے میلے؟ او بھائی جان، 5-6 لکھ روپے معمولی ڳالھ ہے۔ کلھا ہوندے۔ ہیں؟ اچھا، کتنے بندے وے جیڑھے تساں انہاں والے نال ہوندے؟ تساں سیوݨ شریف دے میلے دے اتے کتنے مالشی کٹھے ویندے وے گروپ بݨ کے؟ 15، 15، 20، 20۔ یار، جیڑھا جو 5000 ݙیسی، 1500 ݙیسی، 1000 ݙیسی۔ ہاں۔ تو ایندا ٻہوں سوہݨا کلھے کوں ݙیسی۔ ٻیا کیکوں ݙیسی؟ کجھ نہ، ول نال کھاؤں۔ نال او ݙسیندا پیا کہ 15، 20 مالشی ہوندے۔ پنڈاں والے نال ودے ہوندے نا، او ول پتی بنے نے۔ پنڈاں والے ہی ہوندے، او ہی ہوندے۔ پتہ نہیں، او تہاݙے نال ودے ہوسن۔ اچھا، ہݨ ماسی نال اساں ڳالھ کروں۔ اڄ کیا ضرورت تہاکوں پئی کہ جھوک ٹی وی آوݨا پیا؟ کیا مسئلہ ہے، کیا تہاݙے مسائل ہن؟ میں چاہساں کہ ساݙے ناظرین کوں ݙسیسو۔ میں نا تہاݙی بڑی تعریف سݨی پروگرام دی اور شادی دی۔ تے لوکاں تھوڑا جیہا اچا الاؤ، کیونکہ میکوں سمجھ نہیں لڳدی پئی تے خواتین و حضرات کوں کیویں سمجھ لڳسی؟ میں کہ بڑی تعریف تہاݙی سݨی ہے تے بڑا شوق ہے تے اڄ بس موقع مل ڳیا، تہاݙے کول آ ڳئے۔ لوکاں دے گھراں چ کم کردے ہاسے، تہاکوں ݙیہدے ہاسے موبائلاں تے، موبائلاں تے ݙیہدے تے بڑا شوق ہے، بڑا دل کرے تہاݙے کول آوݨ واسطے۔ اڄ تہاݙا اتھاں آ کے کوئی مسئلہ حل تھی ہے؟ جیویں کہ تہاکوں پریشانیاں ہن، جیویں ایں ٹائم تہاݙا روزگار کوئی نہیں، تساں کیا سمجھدے وے کہ جیڑھے لوگ تہاݙا پروگرام ݙیہدے ٻیٹھے، او تہاݙے تے ہݨ کوئی اہل ترسی کریسن یا جیویں، خواتین و حضرات، میں اکثر ݙٹھا ہے کہ جیڑھیاں گھراں دے وچ ماسیاں کم کریندیاں ہن، حقیقت جینوئن ڳالھ ہے کہ ساݙے اتھوں سرائیکی وسیب دیاں عورتاں کراچی دے وچ بیچاریاں در بدر ٹھوکراں کھاندیاں ودیاں ہوندیاں۔ ایویں ہی ساݙے سرائیکی وسیب دیاں عورتاں لاہور اور اسلام آباد دے وچ دھکے کھاندیاں ودیاں ہوندیاں۔ ساکوں چاہیدا ہے کہ کم سے کم وسیب دے وچ اچھا روزگار ہووے، وسیب دے وچ انہاں کوں روزی ملے، تے کم سے کم کیا ضرورت ہے اپݨا گھر بار چھوڑ کے ونڄݨ دی؟ کیا ضرورت ہے انہاں کوں مطلب پردیس کٹݨ دی؟ پردیس بندہ ہوں ٹائم ویندا ہے جیں ٹائم مجبوری ہووے، جیں ٹائم اپݨے علاقے دے وچ، اپݨے وسیب دے وچ روزی نہ ملے تے ول بندہ پردیس ویندا ہے۔ تے خواتین و حضرات، ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز، اور ساݙے ایں پروگرام وچ تساں شامل وی تھی سڳدے وے، ساکوں تساں کال وی کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سبھݨاں کوں یاد رہسی۔ اور اکثر ساݙا پروگرام پردیسی بھرا جیڑھے وسیب توں دور ٻیٹھے ہن، جیڑھے وطن توں دور ٻیٹھے ہن، جیڑھے اپݨے پیاریاں توں دور ٻیٹھے ہن، جیڑھے اپݨے لڳدیاں توں دور ٻیٹھے ہن، جیڑھے اپݨے رشتیاں توں دور ٻیٹھے ہن، او ساݙا پروگرام ݙیہدے ہن اور انہاں کوں وسیب دی یاد آندی ہے، اپݨے گھر دی یاد آندی ہے۔ اور میں انہاں تمام لوگوں کوں ہک اڄ گزارش کریساں جنہاں دے پردیس دے وچ ٻیٹھے ہن۔ اکثر اساں پردیسیاں نال رابطہ کرینے ہیں، فون تے جیڑھا ساݙا رابطہ تھیندا ہے تے اساں ٻئی کوئی ڳالھ نہیں پچھدے انہاں کولوں۔ انہاں کولوں ایہو پچھدے ہیں کہ درہم، ڈالر، ریال کݙاں آسن؟ کݙاں تساں اے سوچا ہے کہ پردیس دے وچ رہݨ والے لوگ ہک ٹائم دی روٹی کھاندے ہن اور حقیقت ڳالھ ہے کہ کتنی مشکلات دا سامݨا ہوندا ہے۔ ہک ہک چھوٹے چھوٹے کمریاں دے وچ 20، 20، 25، 25، 30، 30 لوگ رہندے ہن۔ ناظرین، میں اے خود ݙیکھ کے آیا اتھاں لوگاں کوں، اتنی مشکلات ہوندی ہے۔ لیکن او جس ٹائم اتھاں پیسے بھیجیندے، ساکوں نہیں پتہ ہوندا، اساں انہاں کوں ایویں عیاشی دے نال خرچ کرینے کہ جیویں لڳدا ہے کہ پتہ نہیں مشین ہے پیسے بݨاوݨ والی۔ کم سے کم کݙاہݨ انہاں کول اے وی پچھیا وے کہ او سویر انہاں دی کیسی تھیندی ہے، ݙوپہراں انہاں دی کیسی تھیندی ہے، شام کیسی تھیندی ہے، عیداں کیسیاں گزردیاں، شبراتاں کیسیاں انہاں دی گزردیاں۔ جیویں ہݨ کہ عید آوݨ والی ہے قربانی دی، لیکن او پردیسی جیڑھے بیچارے 2 سال دا ویزا گھن کے ڳئے، او واپس نہیں آ سڳدے۔ پچھوں خوشی ہووے، غمی ہووے، انہاں کوں اتھاں وقت گزارنا پوسی۔ اور ہݨ میں چاہساں کہ کیونکہ بشیر بھٹی صاحب اڄ ساݙے نال ہن، اساں انہاں کولوں فائدہ چیسوں۔ تے بشیر بھٹی صاحب، کوئی پیارا جیہا، خوبصورت جیہا شہزادے آصف علی دا مشہور گیت ساکوں سݨویسو۔ شاباش، شاباش بشیر بھٹی۔ اُݙے ٻیٹھے، اُݙے۔ کتھاں ٻیٹھے؟ اے، آواز نہیں ہے نا؟ ݙوہڑے دی وی فرمائش ہے، ہک بھائی دی، ݙوہڑا سݨوا۔ جی، بالکل۔ ݙوہڑے دے بعد ول شاہ صاحب دا گیت۔ جی، جی۔ جی، جی، جی۔ توں لال گلاب دا پھل سوہݨا، میں تیݙے صدقے تھیواں۔ واہ واہ۔ پیا جڳ سارے تے راج کریں، کدی سر نہ تھیوی نی۔ تیکوں آوے نہ تکلیف کوئی، تیرے ناں دا زہر میں پیواں۔ دلنور توں شالا لعنتی جیویں، او میں جیواں یا نہ جیواں۔ چولا چکنے دا سچی سچی ݙس ڈھولا، او دل وچ ای کتنے دا۔ سچی سچی ݙس۔ او تیݙے صدقے تھیواں، تیݙے صدقے تھیواں، توں جڳ تے جیویں، میں جیواں نہ جیواں۔ تیݙے صدقے تھیواں، تیݙے صدقے تھیواں، توں جڳ تے جیویں، میں جیواں نہ جیواں، تیݙے صدقے تھیواں۔ سامݨے میݙے راہویں، دور نہ جاویں، ݙکھ نہ ویکھیں کوئی، شالا ہسدا راہویں۔ سامݨے میݙے راہویں، دور نہ جاویں، ݙکھ نہ ویکھیں کوئی، شالا ہسدا راہویں۔ تینوں ہاسے ݙیواں، تیݙے اتھروں پیواں، توں جڳ تے جیویں، میں جیواں نہ جیواں، تیرے صدقے تھیواں، تیݙے صدقے تھیواں، توں جڳ تے جیویں، میں جیواں نہ جیواں، تیݙے صدقے تھیواں۔ توجہ۔ گندگی گندا کر ݙیندی اے، بندگی بندہ کر ݙیندی۔ جتنے خون دے رشتے ہوون، دولت اندھا کر ݙیندی۔ میݙی راز دعا ہے ماݨ جوانی، میرے پیار دی توں ہیں انمول نشانی۔ میݙی راز دعا ہے ماݨ جوانی، میݙے پیار دی توں ہیں انمول نشانی۔ ساری زندگی نوکر تیݙی سݙویواں، توں جڳ تے جیویں میں جیواں نہ جیواں، تیݙے صدقے تھیواں، تیرے صدقے تھیواں، توں جڳ تے جیویں میں جیواں نہ جیواں، تیرے صدقے تھیواں، تیݙے صدقے تھیواں، توں جڳ تے جیویں میں جیواں نہ جیواں، میں جیواں نہ جیواں، میں جیواں نہ جیواں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ توں جڳ تے جیویں۔ لوری سݨائی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حیاتی ہووے، حیاتی۔ مہربانی، بہت شکریہ۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک دے وچ جناب ساݙے نال موجود ہن جناب رب نواز سلیمی صاحب، بشیر بھٹی صاحب اور باقی معاشرے دے کردار تہاݙے سامݨے ٻیٹھن جناب۔ اے چاچا اندھا صاحب ٻیٹھن جناب۔ منیر صاحب۔ جی۔ ہاں جی۔ کیندا ناں ہے؟ منیر تاج۔ کیندا ناں ہے؟ میرا۔ تہاݙا ناں منیر تاج ہے؟ ہاں۔ اچھا، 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 اچھا۔ میکوں پہلے تاں ݙسو کہ میرا ناں منیر تاج ہے۔ ہاں۔ کیڑھے علاقے نال تعلق ہے تہاݙا؟ ہاں۔ کیڑھے علاقے نال تعلق ہے؟ اتھائیں رہنے نال تہاݙے۔ کتھاں؟ تہاݙے تلے۔ ساݙے تلے رہندے ہو؟ ہاں۔ چلو، اللہ تعالیٰ خیر رکھے۔ اچھا، اے ݙسو کہ تساں شروع توں اندھے ہو یا بعد وچ کوئی ایسا تہاݙا حادثہ پیش آیا؟ بس، اے کجھ نہ پچھ۔ اے رناں دیاں سٹاں مار ڳئے سن۔ یعنی تہاکوں انھا کرݨ دے وچ رناں دا کردار؟ رناں دا ٻہوں کردار ہے۔ اچھا۔ جوانی ہوندی ہئی، سب آہدے ہن، ہٹ ونڄ، ایں کم توں ہٹ ونڄ۔ اچھا۔ اساں ڈھیٹھ بݨے آندے ہاسے۔ اچھا۔ او ڳلی اچ عشق، او ڳلی اچ عشق، او ڳلی اچ عشق۔ یعنی تہاݙی کیتیاں دیاں سزاواں ہن جیڑھیاں تساں، سزاواں وی۔ جیڑھی تساں مطلب اپݨی جوانی دے وچ انسان جو بیجیندا ہے، ہاں۔ او بڑھاپے دے وچ وڈھیندا ہے۔ بالکل۔ جو کریسو، او بھریسو۔ او بھریسو۔ لیکن ول وی اندازہ کتنے کیا تہاکوں حادثہ ملا جس دی وجہ کر کے تساں اندھے تھی ڳئے؟ کٹ پئی پئی ہے۔ بس ہک پیار ملیا۔ اچھا۔ او پیار وی کھادا ہے سارا لٹ کے۔ ول نہیں ملیا اوندے بعد۔ تہاکوں پیار ملا ہے تو تساں اندھے تھی ڳئے۔ اڄ لڳدا ہے ماسی وی ڈرپ لوا کے آئی ہے۔ کٹ پئی ہے اندھے۔ سٹائل ایویں ہے کہ جیویں تازی تازی ہسپتال دے وچوں چھٹی تھئی ہے، انہیں آکھیا ٻیا کجھ نہیں تے جھوک والے دا ذمے ونڄ لڳاں۔ تے جھوک ٹی وی دے پروگرام وچ بیمار ہے، شودی بیمار۔ ماسی دا اندر جگاؤ نا۔ جگاؤں؟ ہاں۔ ساݙے پیو دے بس دا روک ہے نہیں۔ اساں تے جیڑھا جگاوݨا۔ اچھا مالشی صاحب، تساں ݙسو، اے کتنے عرصے توں تساں تیل مالش دا کم ودے کریندے؟ اے بچپن توں۔ بچپن توں؟ مطلب تہاݙی کتنی عمر ہائی تے تساں اے؟ ہاں، اے کوئی 5-7 سالاں دا ہوساں۔ اچھا۔ تہاݙا بیسیکل کیڑھا علاقہ ہے سر؟ سوجا آباد۔ سوجا آباد۔ خاص سوجا آباد۔ ہاں، سوجا آباد۔ ملتان شریف دے وچ تساں خیر نال اے مالش دا کاروبار کریندے وے یا اڄ صرف پروگرام واسطے؟ بس توں مالش کریندا رہندا، ایویں آیا پیا، پیسے کماندا آیا، تہاݙے کول پہنچ ڳیا۔ اچھا۔ سانوں ملݨ دا شوق ہئی، میں کہا چلو تہاݙی مالش کیتی ویساں۔ سائیں، سائیں، بسم اللہ سائیں، بسم اللہ۔ ست بسم اللہ۔ تہاݙے مالش دے پیسے ہوسن۔ سیک دا مالش کرویسو، تیل لویسو تاں صرف 200 روپیہ۔ اچھا۔ ہاں، مونڈھے سٹویسو تاں ول 300۔ اچھا۔ پوری مالش کرویسو تاں 1000 روپیہ۔ 1000 روپیہ؟ ہاں، بشیر بھٹی دی مالش مفت۔ بشیر بھٹی دی مالش مفت۔ ہاں، او گانے سݨوائے نا۔ اچھا۔ ہاں۔ تیکوں جیڑھا 1000 روپے میں ݙیوݨا ہے، میرے چھوٹے چھوٹے ٻال ہن، میرے ترے ݙیہاڑاں دا چولہا نہ بݨ ویسی؟ چھوٹے چھوٹے ٻال ہن؟ ہاں۔ نہ کر۔ اے تیرے جیڑھے میرے ٻال ہن۔ سر دی مالش دے چوکھے کتنے؟ ہیں؟ 200 روپیہ۔ سر دی مالش۔ 200۔ انہیں تاں ڈبل گھنسوں، انہیں تاں پیسے اپݨے ہوندے۔ ہاں۔ اے تاں اے من کے تکے کیتی ودا ہوندا ہے۔ جی خواتین و حضرات، ساݙے پروگرام the time صرف اور صرف باقی رہ ڳئے جناب 35 منٹ، اور 35 منٹاں دے وچ اساں ڈھیر سارے گاوݨے سݨنے۔ اور ساݙے نال کیونکہ اڄ ݙو گلوکار موجود ہن، میں ݙوہاں دا شکر گزار، ݙوہاں دا تعلق ضلع وہاڑی دے نال ہے، اور وہاڑی دے لوگاں کوں میرا سلام، کیونکہ بڑی ساریاں محبتاں کریندن جھوک ٹی وی دے نال۔ اور بشیر بھائی، تہاݙا بھی میں شکر گزار ہاں، اور رب نیاز بھائی، میں تہاݙا بھی شکر گزار ہاں کہ تساں اپݨے قیمتی وقت وچوں ٹائم کڈھا اور جھوک دی زینت بݨے۔ تے میں چاہساں کہ ہݨ اساں رب نیاز بھائی کولوں کجھ سݨوں۔ اے ساݙے دل دی آواز تساں۔ بالکل جی۔ تے رب نیاز بھائی، کیا سݨویندے پئے ہو ہݨ ساکوں؟ اے سئیں گیت سݨا۔ حالی تساں میرے خیال سیٹ چینج کریسو۔ جی ہاں۔ جی بسم اللہ، آؤ جلدی کرو۔ اے ساݙی تبدیلی جیڑھی تساں لائی ہے۔ اے سر اساں تاں نہیں لائی، لیکن اے کہ تساں اپݨی خوشی دے نال تبدیلی کریندے ٻیٹھے وے۔ ہاں، ہاں۔ رب نیاز بھائی، سب توں پہلے میکوں اے ݙسیسو کہ موسیقی دے نال تہاݙا کتنے عرصے توں واسطہ ہے؟ کوئی 12، 13 سال ہو ڳئے۔ 12، 13 سال۔ جی۔ سلیم اختر سلیمی دے نال تہاݙیاں کوئی ملاقاتاں ہن؟ جی، پروگرام سݨے انہاں دے، کافی پروگرام سݨے۔ اس دا گانا آیا ہے، یعنی روحانی استاد۔ روحانی استاد۔ او دا گانا آیا ہے، ساݙے تاں کھوہ تے ڈھوراں لڳیاں گنوارے دیاں کلیاں۔ او انہاں دی زندگی دا آخری گانا ہے۔ اݙے ٻیٹھے، اݙے۔ سلیم اختر سلیمی صاحب دی زندگی دا۔ میں کس ٹائم او گانا سݨاں نا، مینوں شوق ہے، میں آکھیا یار۔ اس توں پہلے تہاݙا موسیقی نال دور دور تک واسطہ کوئی نہیں؟ کوئی واسطہ نہیں۔ اچھا۔ جی۔ پر اوں توں بعد تساں مطلب باقاعدہ استاد کیکوں بݨایا تساں؟ جی۔ اتھائیں میرے نزدیک ہے استاد عادل خان کڈݨ۔ عادل خان کڈݨ۔ جی۔ بڑی اچھے طریقے نال ڄاݨدا، میرا بہت اچھا دوست ہے۔ جی۔ اچھا، عادل کڈݨ ایک بہت آواز ہے، بڑی خوبصورت آواز ہے۔ ماشاءاللہ۔ اڄ کل تاں خیر او دنیا داری توں سائیڈ تے ودا ہے، درویش آدمی بݨا ودا ہے۔ لیکن عادل خان کڈݨ واقعی ہی سلیم اختر سلیمی دی کاپی ہے، اس کوئی شک نہیں۔ اچھا، عادل خان کڈݨ توں تساں کتنا عرصہ مطلب باقاعدہ رہے؟ ماشاءاللہ جی، حالی اوندی محنت میرے نال ہے۔ اچھا۔ جی، محنت کرے نا۔ اڄ یقیناً تہاݙا پروگرام عادل خان کڈݨ بھی ݙیہدا ٻیٹھا ہوسی اور باقی بھی تہاݙے علاقے دے لوگ ݙیہدے ٻیٹھے۔ جی۔ سارے ناظرین کوں کیا سݨویندے پئے ہو؟ گیت سݨویندے جی۔ کیڑھا گیت ہے سر؟ کوئی چنڳا جیہا گیت۔ میں ہٹدیاں ڈھول تے رستے، مجبور نگاہ۔ جی، بسم اللہ۔ پاݨی the glass تے ݙیو سر۔ ہنجواں دیاں بارشاں رکدیاں نہیں۔ ہنجواں ہنجواں دیاں بارشاں رکدیاں نہیں۔ بے شک بے رتیاں ہوون۔ تیری سک دیاں جوڳاں کہیں ویلے، او میں ڈھول نہ ݙتیاں ہوون۔ جنہاں اکھیں دے کفن نصیب نہ ہوون، اے کافر کتیاں ہوون۔ تیتوں پھٹ کے یاسر اڄ توڑی، او کدی سکھ نال ستیاں ہوون۔ واہ واہ، واہ واہ۔ فیشن والاں دے عید تے مل پوندن بندے پھٹے ہوئے سالاں دے۔ نہیں ہٹدیاں ڈھول دے رستیاں توں، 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 مجبور نگاہاں، نہیں ہٹدیاں ڈھول دے رستیاں توں، مجبور نگاہاں، نہیں ہٹدیاں ڈھول دے رستیاں توں۔ ای، جھلے غیر دے برکت پا لینی، او چنڳی میرے نال توڑ نبھائی ای۔ واہ واہ۔ وکݨ اڳوں راسن، وکݨ اڳوں راسن۔ او ہک ݙینہہ زندگی وچ ساݙی یاد ضرور آسن۔ مینوں درد ہزار ہن مونجھاں دے، میرے ڳل وچ ہار ہن مونجھاں دے۔ جدوں ہنج نہیں سکدی اکھیاں، جدوں ہنج نہیں سکدی اکھیاں، کیویں کجلا میں پاواں۔ جدوں ہنج نہیں سکدی اکھیاں، کیویں کجلا میں پاواں۔ گھر آیا نہیں جئیں آوݨا ہا، گھر آیا نہیں جئیں آوݨا ہا، کیویں عید مناواں۔ جی حق دیاں ڈھول تے سٹیاں۔ او تینوں تینوں سونا لبھ ڳیا پتل دے مل توں۔ واہ واہ، واہ واہ۔ توں قدراں تاہیں نہیں گھتیاں۔ واہ واہ۔ مل بھریا اڳلے ڳݨ لیندے، ماسا ماسا رتیاں رتیاں۔ او ڈھلی رت زلفی وسدی ہوندی۔ اوے قسماں یار ستتیاں، ہر اکھ کجلا عید دا ݙینہہ۔ اوے اکھیں میݙیاں روندیاں رتیاں۔ بدلیاں چھائیاں نی، او اتے شالا خیر ہووی، جتھے ہݨ ونڄ لائیاں نی۔ واہ واہ، واہ واہ۔ اتے شالا اتے شالا خیر ہووی، او جتھے ہݨ ونڄ لائیاں۔ میرے امن سکون تباہ کر کے، میرے نال قرار وفا کر کے۔ میرے امن سکون تباہ کر کے، میرے نال قرار وفا کر کے۔ پیا وسدا اے وچ پردیساں دے، پیا وسدا اے وچ پردیساں دے، کیویں کجلا میں پاواں۔ پیا وسدا اے وچ پردیساں دے، کیویں کجلا میں پاواں۔ گھر آیا نہیں جئیں آوݨا ہا، گھر آیا نہیں جئیں آوݨا ہا، کیویں عید مناواں۔ ہٹدیاں ڈھول تے رسدیاں، نہیں ہٹدیاں ڈھول تے رسدیاں۔ خواتین و حضرات، سپیشل اے رب نواز بھائی گاوݨا پردیسی دوستاں واسطے سݨویندے پئے ہن، جیڑھے پردیس دے وچ ہن، جنہاں توں بغیر انہاں دے پیارے سڄݨاں دیاں عیداں ادھوریاں ہوسن۔ تے رب نواز بھائی، فوٹو نچویندا ہے اکھیاں تے لا کے، سلیم اختر سلیمی صاحب دا بڑا خوبصورت گاوݨا ہے، کیونکہ پروگرام دا ویلا وی باقی صرف 18 منٹ رہ ڳئے۔ انہاں 18 منٹاں وچ میں چاہساں کہ تساں دور توں آئے وے، کم سے کم تہاݙے کولوں زیادہ توں زیادہ گاوݨے سݨ گھدے ونڄن۔ غفار چاچڑ صاحب پتہ نہیں سم پئے۔ غفار چاچڑ صاحب اڄ کل ٹائم نال سم پوندن۔ اچھا۔ او ول ہی واسطے پروگرام دے وچ کوئی نہیں آندے۔ گولی کھا کے سم پئے۔ بس او طبیعت ٹھیک نہ ہوسی انہاں دی۔ اللہ خیر کرے۔ ہاں۔ تہاݙے نال بڑی ساری محبت کریندے ہن، تہاݙے نال بڑا پیار کریندے ہن۔ ایویں نا؟ میرے دی آواز نہیں سݨی۔ ہاں، ہاں۔ ایویں نا؟ ہاں۔ بس اے ول او حاجی صاحب کوں آکھو اساں نرم دل دے لوگ ہیں، ٻالاں دی طرح رو پوندے ہیں۔ حاجی صاحب کول ٹائم نہ ہوسی نا، ول او ٹائم ہووے تاں ول اس، سیاسی بندے ہن۔ حاجی صاحب تے کوئی ڄاݨݨ قوم پرست۔ والا پیغام ݙیوے گا۔ جی ہاں، حاجی صاحب دے ڄاݨݨ ساݙا پیغام پہنچا ݙیسن۔ ساݙے سامݨے جیڑھے اے ݙو ترے کیمرے لڳے کھڑے ہن، اے ایویں سمجھ گھنو کہ حاجی صاحب دے ڄاݨݨ والے، اور ایہے ساݙا پیغام حاجی غفار چاچڑ تک پہنچیسن۔ پریشان نہ تھیوو، مالش کرواؤ، مالش۔ کریسوں، کریسوں۔ پیسے جمع کریندے، خرچ نہیں کرو۔ فرمائش ہے سئیں۔ جی۔ فرمائش ہے بھی، انہاں آکھیا بھی اے سݨا، کوڑا، کوڑا، کوڑا۔ جی، بسم اللہ۔ ہتھ چھٹن نہ کہندے سڄݨاں توں، گھاٹے پیار دے مار مکا ویندن۔ اکھیں روندیاں روندیاں سکدیاں نئیں۔ دریاواں دے ٻن ماہیا، تیݙیاں سئے منین، ہک ساݙی وی من ماہیا۔ تیݙیاں سئے منین وو، ہک ساݙی وی من ماہیا۔ کوڑا، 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 میرا پریمی سب کوڑا۔ کوڑا، کوڑا، میرا پریمی رڄ کے کوڑا۔ کوڑا، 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 میرا پریمی رڄ کے کوڑا۔ ہر ویلے کوڑ مریندا ہے، ہر ویلے کوڑ مریندا ہے، میں پیار دی ڳل سمجھیندا۔ کوڑا، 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 میرا پریمی رڄ کے کوڑا۔ مندری دے نگ پارے، تیرا ناں لے لے کے، او من لٹیا جڳ سارے۔ مال نوں مال ہووے، شریک شریک ہوندا ہے، ایویں نکا جیہا ٻال ہووے۔ شریک شریک، شریک ہوندا ہے، ایویں نکا جیہا ٻال ہووے۔ کوڑا، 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 میرا پریمی رڄ کے کوڑا۔ کوڑا، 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 میرا پریمی رڄ کے کوڑا۔ ہر ویلے کوڑ مریندا ہے، ہر ویلے کوڑ مریندا ہے، میں پیار دی ڳل سمجھیندا۔ کوڑا، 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 میرا پریمی رڄ کے کوڑا۔ ہر ویلے اوتھے کم کار نکدے، میݙے نال تے اوتھے تکرار نکدے۔ اوتھے مگروں بھڄ بھڄ بندے لے ویندے، سݙ سݙ اوکوں میرا سݙ پئے ویندے۔ کر کر کے جھڳڑے جھیڑے، کر کر کے جھڳڑے جھیڑے، او شالا ڈھولݨا پیا وے۔ او شالا کہیں انسان دے مہمان نوں، تیݙا بخت عروج توں ڈھلے نہ، اوویں سنگتی سنے بݨدے نئیں، جیڑھے ہتھاں دے وچ پلن۔ او بندہ بندہ ڈھاندا پوندا ونڄ اپڑے، اڳوں سڄݨ سلام نہ جھلن۔ ݙکھ لڳدا ہے غیر موجود ہوون، تاں کیݙے مختار نوں گھلن۔ صابݨ جھڳ ٹھڳ کیتی۔ اساں ٹھڳ دنیا دے، تساں ٹھڳݨ دی حد کیتی۔ اساں ٹھڳ دنیا دے، تساں ٹھڳݨ دی حد کیتی۔ ہر ویلے اوتھے تکرار نی مکدے، بدنال تے اوتھے تکرار نی مکدے۔ اوتھے مطلب بندے لائے ویندے۔ وچ سد سلیمان میرا سب لے ویندے۔ کر کر کے جھڳڑے جھیڑے، کر کر کے جھڳڑے جھیڑے، نت مینوں ڈھول ستائیندا۔ کوڑا، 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 میرا دل ای رڄ ڳئے کوڑا۔ کوڑا، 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 میرا دل ای رڄ ڳئے کوڑا۔ کوڑا، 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 میرا ٻیلی رڄ کے کوڑا۔ خواتین و حضرات، پروگرام دا ویلا بالکل نیڑے آ ڳیا جناب، صرف 10 منٹ باقی ہن اور 10 منٹاں دے وچ اڄ دے جیڑھے ساݙے مہمان ہن، انہاں کولوں پیغام وی گھنسوں۔ ایسے ہی او 10 منٹ رہندے نا۔ جی ہاں۔ تے او ماسی پاکوں میں پاڑے، میرے کپڑے پاڑے۔ تہاکوں خدا پڑھیسی۔ تہاکوں اللہ ہی پڑھیسی۔ بندے تے کہیں دا وس دا روگ نہیں۔ اچھا، اے ݙسو، پروگرام دا ویلا مکݨ والا ہے، اڄ تساں جھوک ٹی وی تے آئے ٻیٹھے وے، تساں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ پیغام ایہو ہے۔ جی ہاں۔ جو اپݨے بزرگاں دی عزت کرن، ہاں۔ بزرگاں دا حیا کرن۔ اے مت بھلن جو اڄ اے ٻال ہن، کل انہیں بزرگ بݨن۔ بس میری اتنی ڳالھ ہے۔ رہ ڳئی ڳالھ زندگی تے موت دی، اساں تاں اپݨے آپ کوں عطیہ ݙتا ہوئے۔ اپݨے آپ کوں عطیہ ݙتا ہوئے۔ اپݨے آپ کوں ݙتا ہوئے۔ اچھا۔ لوگ لوگاں کوں ݙیندے نے، پہلا بندہ سݨیا جنہیں اپݨے آپ کوں اپݨے آپ کوں ݙتا ہوئے۔ ٹھیک ہے۔ جیڑھے ݙیہاڑے اکھ بند تھیوے، بس چپ کر کے نہ ݙیکھے، کتھاں پیاں، کون سٹ ڳئے، کون نہیں سٹ ڳیا۔ روح میری اللہ دے رنگی نہیں، باقی رہ ڳئی دنیا فانی۔ بس۔ خواتین و حضرات، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن کہ جیڑھے لوگ اپݨے ماں پیو دی قدر نہیں کریندے، انہاں دا کائنات وچ کوئی نام نہیں ہوندا۔ اور اے حقیقت ڳالھ ہے، کوشش کیتی کرو، کیونکہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جیڑھا شخص سویر نال اٹھی کے اپݨے ماں تے پیو دے صرف ایویں کھل کے، مسکرا کے، ہس کے ݙیکھدا ہے، تے اس کوں ہک حج دا ثواب ہے۔ اور او لوگ بدقسمت لوگ ہن، انہاں لوگاں دا دنیا دے اُتے اور آخرت وچ کوئی مقام نہیں، کوئی انہاں دا ایسی جگہ نہیں۔ انہاں تے خدا وی ناراض ہے، انہاں تے اللہ دے نبی وی ناراض ہے۔ کوشش کیتی کرو، اپݨے بزرگاں دا احترام کیتا کرو، آپ توں وݙیاں نال احترام دے نال پیش آیا کرو، آپ توں چھوٹیاں دے نال پیار کیتا کرو۔ مالشی صاحب، تساں اڄ ساݙے پروگرام دی زینت بݨے وے، تاں کیا پیغام ݙیسو؟ جی، میرا پیغام اے ہے کہ جتھاں وی کوئی ہے تے کم کریندا پئے، اتھاں اپݨا دل تروڑے نہ، رڄ کے محنت کرے، اوندا صلہ انشاءاللہ اللہ لازمی ݙیندے۔ او دل نہ اپݨا تروڑے۔ کئی لوگ اپݨے دل تروڑ ویندن، کم چھوڑ ݙیندن۔ اے پیغام یعنی تہاݙے آکھݨ دا مطلب ہے کہ جیڑھا بندہ جیڑھا کم کریندا پیا، او ڈگر تے ٹردا رہے۔ جی ہاں۔ اللہ رب العزت اوکوں ہک ݙیہاڑ مقام اور منزل ضرور ݙیندے۔ انشاءاللہ۔ بڑی زبردست ڳالھ کیتی نے جناب مالشی صاحب نے۔ تے بالکل، خواتین و حضرات، انسان کوں کوشش کرݨی چاہیے۔ اور شاکر نے بڑا خوبصورت آکھیا ہے کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ جیڑھے لوگ ݙیوا ٻال کے رکھیندن، انہاں دی حفاظت او رب العالمین خود کریندے۔ تے انسان کوں اپݨی محنت لگن دے نال کرݨی چاہیدی ہے، اپݨی محنت دے نال، اپݨے کم دے نال محبت کرݨی چاہیدی ہے، لگن کرݨی چاہیدی ہے۔ اور جیڑھے لوگ اپݨے کم دے نال محبت کریندن، انہاں دی اللہ رب العزت حفاظت کریندے۔ جی ماسی جی، اڄ دے پروگرام دے تساں ساݙے نال شامل تھئے، تاں کیا پیغام ݙیسو؟ میں وی ایہو پیغام ݙیساں بھئی کسے دا دل نہ توڑو، اپݨے ماں باپ دی عزت کرو، قدر کرو۔ نہیں، اگر بندہ جوانی دے وچ غلطی دے نال دل تروڑے، کجھ لوگ تاں ایسے ہوندے ہن جنہاں نے دکاناں کھولی ہوندیاں دل تروڑن دیاں، تے انہاں دا کوئی علاج ہے؟ انہاں دا اشارہ ہی نہیں ہے۔ تے میرے کول کوئی علاج۔ ہاں جی، رب نواز بھائی، ماشاءاللہ، اڄ دے پروگرام وچ تساں ساݙے نال شامل تھئے اور بڑی خوبصورت تساں ساکوں گاوݨے سݨوائے اور اساں ہک دفعہ ول تہاݙے تھورائت ہیں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اڄ دے پروگرام دے حوالے نال ساݙے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ جی، پیغام میرا اے پیا، سچیاں دے دھرم، سچیاں نال محبت کرو، والدین دی احترام کرو، چھوٹے بڑے دا ادب کرو۔ ساݙا ہک رب نواز بھائی، جھوک ٹی وی تے اڄ تساں موجود ہیوے، تہاکوں ایں ٹائم پوری دنیا ݙیہدی پئی ہے، جی۔ پوری دنیا تک تہاݙا پروگرام ویندا پیا۔ جی۔ جھوک ٹی وی تے آ کے کیسا لڳا؟ جھوک ٹی وی دی ٹیم دا کیا رویہ ہے؟ تہاکوں، تساں کیا محسوس کریندے پئے ہو؟ ماشاءاللہ، میݙے کول تاں کوئی ایسا جواب ہی کائنی، میں ایݙا خوش ہو ڳیا تہاݙا پروگرام ویکھ تے۔ پر میں دوستاں نوں، بھراواں نوں آکھساں کہ ماشاءاللہ اتھے بالکل ٹائم ݙیون تے جن کہ کوئی ایسے ہن ساݙے مہمان دوست اس چیز توں محروم ہن، اساں انہاں نوں آکھسوں کہ آون جھوک ٹی وی تے، انشاءاللہ تعالیٰ کامیاب۔ جی خواتین و حضرات، رب نواز بھائی دا جیڑھا کجھ آکھݨا ہئی، میں جناب کوں ݙسیندا ونڄاں۔ انہاں دا آکھݨ دا مقصد اے ہے کہ جھوک ٹی وی غریباں the channel ہے، اے انہاں لوگاں the channel ہے جیڑھے لوگ اپݨے گاوݨے ریکارڈ نہیں کروا سڳدے، اپݨے پروگرام ریکارڈ نہیں کروا سڳدے۔ انہاں کوں چاہیدا ہے کہ کم سے کم جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوندا ہے، اور ساݙا رابطہ نمبر میں وی ݙسیندا ونڄاں، 03495550582 ساݙے رابطے the number ہے۔ تساں ساݙے نال رابطہ کریسو، جیویں اڄ رب نواز بھائی آئے ٻیٹھے، جیویں بشیر بھٹی صاحب آئے ٻیٹھے، تساں ساݙے نال ایویں رابطہ کریسو اور انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی توں تہاکوں محبتاں ملسن۔ جی بشیر بھائی، ماشاءاللہ پچھلے پروگرام دے وچ وی تساں ساݙے نال آوے، اڄ دے پروگرام دے وچ دوستاں دی فرمائش نال تساں ساݙے پروگرام دے وچ شامل تھئے وے، تاں کیا آکھسو جناب؟ کیا پیغام؟ ساݙا پیغام اے ہے کہ تہاݙی محبتاں، عوام دی محبتاں، اساں ݙوجھی دفعہ شامل تھی ڳئے۔ انشاءاللہ جیویں جیویں محبتاں دوستاں دیاں ودھدیاں آسن تے اساں ضرور شامل تھیسوں۔ تے آخری میݙا پیغام اے ہے کہ یتیم مسکین ٻچاں دا ساݙا حق بݨدا خود دا۔ جݙاں اساں اتھوں شروع کریسوں کم تاں اڳاں تک ودھسی۔ بہت خوبصورت، بڑی پیاری ڳالھ کیتی، بہت پیاری کرݨا چاہیدا ہے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ جی خواتین و حضرات، جیڑھے لوگ، کیونکہ نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کائنات دے وچ یتیم، نادار، بیمار اور مسکیناں دے نال بڑی ساری محبت کی، اور ساݙے نبی کل جہان واسطے رحمت للعالمین۔ سبحان اللہ۔ اور ساکوں چاہیدا ہے کہ اپݨے ارد گرد انہاں غریباں دا خیال رکھوں، انہاں مسکیناں دا خیال رکھوں، جیڑھے بیچارے ہک ٹائم دی روٹی توں آوارہ ہن، کیونکہ کݙاہݨ وی محبت اور رزق ونڈݨ نال کھٹدا نہیں۔ محبت تساں جتنی زیادہ تقسیم کریسو، اتنا تہاݙی زبان دے وچ، لوگاں دے وچ تہاݙا زیادہ نکھار پیدا ہوسی، لوگاں دے وچ زیادہ تہاݙی عزت اور قدر پیدا ہوسی۔ ایویں ہی رزق ونڈݨ دے نال اللہ رب العزت نے خود فرمایا ہے، جیڑھا شخص میرے ناں تے 1 روپے ݙیندا ہے، میں 10 دنیا تے ݙینا، 70 آخرت وچ ݙینا۔ ہک دفعہ تجربہ کر کے ݙیکھو، اللہ رب العزت دی راہ دے اتے کجھ ونڈ کے ݙیکھو، یقیناً اللہ رب العزت تہاکوں ڈھیر ݙیسی۔ تے رب نواز بھائی، آخر دے وچ اساں ہک گاوݨا سݨسوں، تے کیونکہ پروگرام دا ویلا بالکل نیڑے آ لڳے، تے کیڑھا گانا ساکوں سݨویندے پئے ہو؟ سوہݨا جیہا گانا سݨا رہے۔ جی بالکل، سوہݨا جیہا، جیویں تساں آپ سوہݨے وے، ایویں سوہݨا جیہا گاوݨا سݨیسوں۔ او میاں، توں ہی سݨدا ٻیٹھیں۔ آہا، ہݨ تاں مالش کروا ڳیا نا۔ اے سب چلے ونڄن، ول کرنے نا۔ فیس ڈبل ہوسی۔ سر دی مالش کرے نا۔ ہاں، ہاں۔ سر دی مالش۔ کیتی ودے ہیں یاترا سائیاں دی، دھنی توڑ مناوݨ ونڄݨا اے۔ اتھوں نکھڑ کے پل پل موت ݙسیندا اے، ایہا ڳل سمجھاوݨ ونڄݨا اے۔ پہلے پیر نپیساں مڑ کھاݙی تے، ہتھ ساجد لاوݨ ونڄݨا اے۔ تنہائی دا نانگ نہ لڑ جاوے، ہݨ نال رلاوݨ ونڄݨا اے۔ دکھ دا دھوں آیا، سونے نوں میں کی کرنا ہے، میرا سونا جو توں آیا۔ کن ساڑے کر، کانا ساڑیا، ڄمدا تاں مر ونڄے ہا، میرا ہاں تاں نہ ساڑے ہا۔ تاں نہ ساڑے ہا۔ ڈھولݨ ماہیا وے او۔ ڈھولݨ تاں نہ ساڑے ہا۔ ڄمدا مر ونڄے ہا، میرا ہاں تاں نہ ساڑے ہا۔ دم کرایا ہویا پاݨی پیوا ہووے۔ بھلا تعویذاں نال میکوں پھسا ہووے۔ دم کرایا ہویا پاݨی پیوا ہووے۔ بھلا تعویذاں نال میکوں پھسا ہووے۔ رل تے پچارواں مل کے میں ٻاہوں، ڳل دے ڈھولا چکرے نہ لا توں۔ رل تے پچارواں مل کے میں ٻاہوں، ساݙی ڳل دے ڈھولا چکرے نہ لا توں۔ پتا ہر ڳال ڳال ڳال، پتا ہر ڳال ڳال، دلاں لیساں، دلاں لیساں، تیݙے نال نال نال، پتا ڳال ڳال۔ مہندیاں لا کے بھاویں ونگاں جھڑکا توں، سرمے دے نال بھاویں اکھیاں سجا توں۔ مہندیاں لا کے بھاویں ونگاں جھڑکا توں، سرمے دے نال بھاویں اکھیاں سجا توں۔ اندر توں کر ودا شال، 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 اندر توں کر ودا شال، شال، دلاں لیساں، دلاں لیساں، تیݙے نال، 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 دلاں دے سٹی ودا جال، جال۔ او اپݨے مار تے چھاں تے رکھدے۔ واہ واہ۔ ہے ڈھیر مثال پراݨی۔ تساں اپݨے آپ مکا چھوڑی، میری سنگت دی ڈھول کہاݨی۔ واہ واہ۔ میں غریب جو ہاں، بس غربت ہے۔ اے نت مختار نراݨی، لاوارث سنیا قبراں تے، بھلا غیر سٹیندن پاݨی۔ ہوندی جی نوں جی ماہیا، میں تے انصاف چا کر، تیرا بچدا ہے کی ماہیا۔ میں تے انصاف چا کر ڈھولݨا، او تیرا بچدا ہے۔ جی خواتین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک دے وچ جناب ساݙے نال بڑے خوبصورت گلوکار تحصیل بیلسی توں تشریف گھن کے آئے جناب رب نواز سلیمی صاحب، اور بڑی خوبصورت جناب انہاں ساکوں ڳاوݨے سݨوائے۔ تے ناظرین، ساݙے کیمرے دے اتے موجود ہن جناب رمضان کھوکھر صاحب، اور ردم دے اتے ساݙا موجود ہن جناب بلال بھائی، اور کی بورڈ دے اتے جناب ساݙا موجود ہن۔ ناظرین، اے او لوگ ہن جیڑھے پروگرام کوں خوبصورت کریندن اور تہاݙے تک پروگرام آندا ہے۔ کیا نام؟ ریاض سانول صاحب کی بورڈ دے اتے ساݙے نال موجود ہن جناب، اور اے تمام ٹیم مل کے ہک گلدستے دی شکل اختیار کریندی ہے۔ تے ناظرین، اڳلے اتوار تک ساکوں ݙیسو اجازت، اور اڳلے اتوار کوں انشاءاللہ تعالیٰ بڑی خوبصورت آواز، ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، سرپرائز ہے تہاݙے واسطے۔ یقیناً جیکوں تساں ݙیکھݨ کوں ترسدے ہو، جیکوں تساں سݨݨ کوں ترسدے ہو، سرائیکی وسیب دا بہت بڑا گلوکار ہے، جیڑھا کہ اڳلے اتوار ایں پروگرام دے ساݙے نال آندا پیا ہے۔ لیکن میں تمام ݙیکھݨ والے کوں گزارش کریساں کہ کمنٹس دے وچ ضرور لکھا کرو کہ ساݙا پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے ہو، اور پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ اور ناظرین، پروگرام دے آخر وچ اے وی ڳالھ ضروری سمجھداں کہ اگر جھوک ٹی وی تہاݙی امید تے پورا اتردا پئے، جھوک ٹی وی تہاکوں اچھے پروگرام ݙیندا پئے، تے ول ضرور ساکوں کمنٹس وچ ݙسیسو۔ اور باقی تساں کیڑھے شہر توں ساݙا پروگرام ݙیہدے پئے وے، او وی ݙسیسو۔ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اڳلے اتوار تک ݙیسو اجازت۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، ایویں جڑے رہسو، خوبصورت پروگرام تہاکوں ݙکھیندے رہسوں۔ پاکستان زندہ باد۔